سلام علیکم برادران و کسا خوش آمده شروع حرکت میکنیم این سه رقم را میگیریم. سکن سوی کن. سلام علیکم برادران و کسا خوش آمده بچه ها حرکت میکنیم رقم را میگیریم. شیرای نری یه حرکت بچه ها چند برم از شیر بچه ها 300 روبل نرخی رقم پریز بگیری 6800 روبل مرمده کنه می نویسین رقم را میگیریم. برادرای جون مرمه چرا این حرکت میکنه می نویسین. شعرهای نری یه حرکت برادرای جون یک تا هفته خاله مرمت میکنه می نویسین. یه حرکت چهرهای نر مرمه تایم شد.
شرای نری یه حرکت برادرای جون مرمد اکنه رقم را میگیریم 300 روبل نرخی کرده پریز ویگریش 1800 درسته؟ WhatsApp bunu da. WhatsApp bunu da. Şey. یه حرکت مرم از برادرای جون می نویسیم سبه سبه ای کنم ها؟ Tamam. Şablı da böyle çok. شعرهای نرم مرم از برادرای جون یه حرکت میکنیم می نویسیم رقم را میگیریم اهلی و ریل سفید باید همه حال کنیم Şablı mundunuz kaldı. شعرهای نری یه حرکت برادرای جون مرم از حرکت میکنیم می نویسیم رقم را میگیریم شعرهای نری یه حرکت مرم از برادرای جون حرکت میکنیم می نویسیم رقم را میگیریم شعرهای نری یک تا هفته خدای مرم خواهشمندم مرمد میکنیم. یک تا هفته رقم خولیه. نرخی رقم 300 روبل بگیریش 1800. مرمد میکنیم شروعی نه. یک تا هفته خولیه. خواهشمندم مرمد میکنیم. یک تا هفته خولیه. نرخی رقم 300 روبل بگیریش 1800.
خویشمند و مرمت یک تا هفته خولیه. مرمت نکنم خویشمند و یک تا هفته خولیه. نرخی رقم 300 بود بگیش 1600. شیرای مرمت نکنم رقم خولی را میگیریم. خویشمند و مرمت یک تا هفته خولیه. شیرای مرمت میکنیم و یک تا هفته خولیه رقمو یه حرکت میکنیم میگیریم. نرخ رقم 300 روبل بگیرش 1800. مرمت میکنیم شیرای نه. شعرهای نر مرمت برادر جان همه کس خوش آمده. یولدوز السلام علیکم yaxshimisiz akalar. Va alaykum salom, salom alaykum. Yaxshi, yaxshi. Napa Yulduz? شعرهای نر مرمت برادر یک تا هفته خوله افیر نو سر دادیم مرمت. یه حرکت شعرهای نر مرمت بچه چه یک تا هفته خوله مرمت که شعر بچه رو تا بگی. بچه کمپیر سلام علیکم بچه کمپیر خوش آمدی. شعرهای نر مرمت برادر جون حرکت میکنیم اینسین رقم رو بگیریم و یک تا هفته خوله بچه کمپیر مرمت 300 روبل نرخی رقم پریز بگیرش 1800. 10 نفره مرمت شعرهای نر.
شعرهای نرمر آمده. یک تا هفته می نویسیم برادر جون مرا شعر بچه حرکت بکنیم. یک تا هفته خدا 300 روبل نرخی کرده. پریز بگیری 1800 مرا. مرا شعرهای نر. یک تا هفته می نویسیم. سلام علیکم ماما. و علیکم سلام. سلام علیکم فیض. شعرهای نرمر آمد برادر جان. یک تا هفته خوب یک. شعرهای نرمر آمد. 7 نفر حرکت میکنیم می نویسیم. شعرهای نرمر آمده. یک تا هفته می نویسیم. شعر بچه ها 300 روبل نرخی رقم. پریز بگیریش 1800 مرا. برادر جان 7 نفر مرا. شعرهای نری حرکت میکنیم می نویسیم. رقم را میگیریم. کرتر هم میکشیم. 300 روبل نرخی رقم. پریز بگیریش 1800.
Sattor va alaykum salom. Salom alaykum aka Sattor jon, xush omading. یک تو هفته خولیه خوشمندم مرمد. شیرینه مرمد یک تو هفته خولیه. مرحبا چرای نره یک تا هفته خولیه می نویسیم. شیرین مرمد یک تو هفته خولیه رقمو. نرخی رقم 300 روبل ویگیش 1800. شرای نره یه حرکت برادرای جان. خوشمندم مرمد. یک تو هفته خولیه شیرینه ری حرکت میکنیم میگیم رقم. مرمد بکنیم خوشمند و رقم خولی رو میگیریم. یه حرکت چرای نره مرمد. خوشمنده می نویسین رقم را میگیریم. مرمد بکنیم شیرین یک تو هفته رقم خولیه. خوشمندم مرمد. یه حرکت برادرای جان مرمد یک تا هفته می نویسیم. شیرین مرمد. یک تو هفته مرمد. مرمد میکنیم شیرین
Ayak tuhafta xule şer oynarım arama. برادر جان من رمضان یک تا هفته Şer oynar ayak tuhafta xule. مرامت میکنیم خویشمندو نرخی رقم 300 روبل ویگریش 1800. سلام علیکم علیکم سلام علیکم اکر باز شما Ayak tuhafta xule خویشمندو مرامت. چور پنج گل گاب نسه کن سخنوت سا مرامت میکنیم خویشمندو رقم 1 2 3 6 7 خله. 1 2 3 6 7 مرامت خویشمندو. شروع نر مرمد یک دو سه شش هفت مرامت میکنیم خویشمندو. شروع نر مرامت. رقم 1 2 3 6 7 خله. یک دو سه شش هفت مرمد میکنه بنویسین شروع نر یه حرکت بچه بچه مرامت میکنیم شروع نر رقم خلی را میگیریم. خویشمندو مرامت. رقم 1 2 3 6 7. شروع نر یه حرکت. شروع نر یک دو سه شش هفت
میکنیم خواهشمند و رقم 12367 نرخ رقم 300 روبل ویگرش 1800. مرحمت میکنیم خواهشمند و یه حرکت چرای نرمانم. خواهشمند و مرحمت. برادرای جان یه حرکت چرای نر. مرحمت میکنیم خواهشمند و رقم 12367 خورده نرخ رقم 300 روبل ویگرش 1800. مرحمت میکنیم شیرای نر. برادرای جان 12367 خوله مرمه. یه حرکت شیرای نر. یه حرکت بچه های چمن ایسن اخمو را میگیریم. مرحمت میکنیم خواهشمند و رقم 126. برادرای جان یه حرکت چرای نر منویسین اخمو را میگیریم. رقم 2 کم رو به خش اومده که شرای نر 167 مرمه. که مجنون 6 رقم 1 مرمه.
300 روبل 300 روبل نرخی کارتا پریز ویگریش 1800 رقم 16 خالیه کم رو بک پول تا پرتا کنم رقم 16 مرمه شعرهای نر مرمه یک هفته مرمت کنیم پلورا میپرتم شعرهای نر یه حرکت بچه های چمه نویسه رقم را میگیریم یک کف خود یک پلورا میپرتیم مرمت میکنیم شعرهای نر رقم یک هفته مرمت شعرهای نر می نویسیم 7 نفریم یک کف خالیه شعرهای نر مرمت یک هفته می نویسیم برادرها جون مرمت یک کف خالیه برادرها جون پلورا میپرتیم رقم یک هفته مرمت سیسه کم رو بکن پرته رقم یک هفته مرمت بخشی شکم رو بک بخشی شکم پول تا نمده اگه بده رقم یک هفته مرمت 600 رقم یک هفت خواهشمند و مرمت دو رقم دیگه یه حرکت میکنیم میگیریم może nasady chcemy ją salba waqti چی تو دا آنشون نیزم şuna şikagi mon reston şerenari akaf marama faqat shiramon برادرها جون یه حرکتی بکنیم بنویسیم
ده رقم دیگه 1-7. برادرای جون من آمده 1 هفته خالی هم. برادرای جون 1 هفته خالی هم. یه حرکت شد بچه ها حرکت میکنیم و نویسین رقم را میگیریم 300 روبل نرخی رقم پلیز بگیری 6800 مرم از چرای نه برادرها جون یه حرکت شروع نرم نویسین رقم را میگیریم یه حرکت شروع نرم رقم 1 هفته خالی شروع نرم برم 1 هفته می نویسیم رقم 1 که تخش آمده که رکت پول تپرتو 300 روبل نرخی رقم پریز 1800 رقم 7 می نویسیم برادران رقم 7 می نویسیم برادران جون یا رقم 7 یا رقم 7 مرمه یا رقم 7 مرمه 300 روبل نرخی رقم پریز بگیری 1800 شروع نر یا رقم 7
حرکت میکنه رقم 7 میگیریم برادرها جون کلتر را میکشیم. شعرهای نالیه رقم 7 مرامد برادرای جون. رقم 7 بنویسیم بازی را سر بکنیم. مرامد. شعرهای نالیه حرکت بچه چه می نویسیم؟ شعرهای نالیه حرکت یه رقم 7 می نویسیم. یه رقم 7 خوش نه الان تشما راکت اکه راکت 300 پارت اکه راکت یه رقم 7 مرامد. برادرای جون یه رقم 7 می نویسیم. یه حرکت چه برادرای جون مرامد. اگه راکت شما 300 میپرتونه رقم 7 خولی مرامد. خوش ممنون مرامد. یه رقم 7 برادرای جون. یا رقم 7 خوش ممنون مرامد میکنیم. یه حرکت شعرهای نر مرامد. یه رقم 7 شعرهای نر یه رقم 7 حرکت میکنیم. 300 روبل نرخی رقم پریز بگیری 1800. مرامد میکنیم خوش ممنون. یا رقم 7 خوش ممنون مرامد. پلوش نامد یکم. رقم 1 7 شعر بچه مرامد برادرای جون 2 رقم دیگه. یا کفتم مرامد میکنیم خوش ممنون.
خواهشمندو رقم یک هفت مارم. کان چانسمی کان 301 علی 300 روبل نرخی کرده پریز بگیری 6800 مرامد یک هفت خوله شربچه مرامد کنیم. رقم یک مارم. رقم یک هفت می نویسین چرا نه. چرا نرده رقم دیگه یک هفت می نویسین. یا حرکت خواهشمندو. چرا نرده رقم دیگه مرامد میکنین. ده رقم دیگه یک هفت. یک هفته مرمت میکنم خواهشمندو. یک رقم مجنون ده. یه رقمی هفت. یا مجنون 300 دیگه شما پارتیم. یا رقمی هفت خواهشمندو مارم. خواهشمندو یا رقمی هفت خولیه. یه رقمی هفت ده می نویسین شیر بچه ها. یه رقمی دیگه. خیلی مفشا خیلی. کلام چی بود؟ بحثم بکنم. داوری نکرده. پولش نامده. تهمده. کلام چی نام؟ دو کس مالا نمیتونم. آمده که سسه؟ سسه آمده؟ نام؟ نام مالا نیدی گفتم که بحثم بکنم. که مجموعه کنه. رقمی هفت ده مرامت چرای نره. یه رقمی دیگه رقمی هفته چرای نه. یه رقمی هفته. اکه یوش گفته گیر اکه بوس اکه یوش جون 300 پارت اکه. سیاوش یعنی. که سیاوش میگه 300 پاکه. که یوش özüme parti برادر جون دالشی کتره میکشه.
که یوشیون پرتاب کنم اومده چند؟ زور بسا اومده که کسی یوشیون اکه مرود بگیر اکه دو سه نال نالیم اکه مجموع یک شش نال نالیم اکه باز چور و پنج نالیم اکه سیوش هفت نفسر داریم زدگی او شما یک 11 2 20 3 20 4 22 5 20 6 11 7 11 رقم چرکه اکه بسوش جواب اکه مرود بگیر کتی اکه مجموع هفتار باشیم و دفول میکنیم اکه مراد کتی اکه مجنون یک یک شش پس رقم یک شش بچه ها می نویسیم مرامت میکنم خواهشمندو رقم یک شش رقم یک شش ده مرمت برادرها جون ده رقم دیگه یک شش یه رکه برادرها جون اکه مراد بک رفتاره یک شش مرمت شروع نه ده رقم دیگه خواهشمندو مرامت که مرود بگیر پفتارین شما بنویسیم اگر هفتار باشین چیکاتون رو پاکنیم یک شش مرمت یک ده سه شش یک ده سه شش هم می نویسیم شروع نه خواهشمندو مرامت رقم یک ده سه شش مرامت میکنم شروع نه رقم یک ده سه شش شروع نه مرامت نمیدونم رقم یک ده سه شش خواهشمندو مرامت یک ده سه شش ده می نویسیم مرامت میکنم شروع نه رقم یک ده سه شش هم میگیریم
خواهشمندان مرحمت. شعرهای نرم مرحمت 1 2 3 6 می نویسیم. شعرهای نرم مرحمت 1 2 3 6 اون هست شیر تنام من قرطی نام نداره همش که شده گرم ای دو دانش و اولرش کن در خرطه داری ما رو برو ایخی میکنی چاپ سیک ممکنه دیدم در هرچی باید قاش کردن دیگه داشتم جاش تک شدم خیلی اشکای سیایی نه حقیقت شعرهای نرم مرحمت 1 2 3 6 خواهشمندان مرحمت. ترجمه نو افیل سردادی و دانست ها اکاد نو سرداده کن چند تا نمیتن چند خنده شیرت کنه خیلی شو اوکی اپای دینوزا سلام علیکم و علیکم سلام سلام علیکم دینوزا خوش آمدید شعرهای نر 1 2 3 6 مرحمت شعرهای نر 1 2 3 6 مرحمت رقم 1 2 3 6 دا می نویسیم شعرهای نر 1 2 3 6 دا می نویسیم برادرای جون مرحمت 300 روبل نرخی کرده پریز بگیریش 1800 مرحمت میکنم خواهشمندان رقم 1 2 3 6 لباس شما پاس دارید لباس ها شتگیم ای ماشینکا گیره کشال کنش تازه راحت کنم نکنم شما شعرهای نر مرحمت 1 2 3 6 مرحمت میکنم خواهشمندان رقم 1 2 3 6 خواهشمندان مرحمت 1 2 3 6 1 2 3 6 مرحمت مرحمت
شعرهای نر یه حرکت برادرای جان منویسین رقم را میگیریم. 1 2 3 6 مرامت افیر 9 سال دادم. شعرهای نر 1 2 3 6 مرامت برادرای جان حرکت میکنیم نویسیم. یه زدی با اورا نکش بیزده شده بگونا اووانا نمیش کمک نکن یه نم دا بکنه پروسا جیر خولید نکنه نه زنی با دل دا نگوش کنه تیا این چیز تابلت کش از کنم تابلت کشگره دیگه نه باید زنان بزید آیا همشش بیسه کنم تو بده همون قرار باید چند قدم هم بخون که ایزی خونه خدم نه خوشک شده یک خرمه هم باشد بمنام مکه آبا بزن خیشم چه دارم 1 2 3 6 خویشمنده مرحمت گوشت من نکو کلوری همش نمیرسه شعرهای نر 1 2 3 6 مرامت برادرای جون 7 نفره یا حرکت میکنیم شعرونه رقمی خودی را میگیریم 7 نفره برادرای جون مرامت پروسا بزن ایران بزن کن خواه نگروز کرد بگم بگم دل دامن چه خواه دلت دستوی چی نامه چه خواه سن به چه خواه وقت اگه کفوردن دارم وقت جخیدن چه خواه یا بیزه بچخه نفس کشتن میکنه شعرهای نر 1 2 3 6 مرامت برادرای جون 300 روبل نرخ یه رقم پریز بگیریش 1800 یه حرکت برادرای جون خیلی جونانی زفن سلام علیکم و علیکم سلام سلام علیکم اکای صدیق خون خوش آمده زنیم چه میشه من تو خدا نمیجا فایده تو نمیجا هم باش خود چانسم 300 روبل اکای صدیق خون 300 روبل نرخ کرده پریز 1800 پایان در شما خمستان پایان در شما خمستان مرمت شعرهای نر حرکت میکنین 4 رقم دیگه خالی یک برادرای جان یه حرکت چند میگیرین دلش بازی را دوام بده مرحمت میکنیم رقم 1 2 3 6 خودی خویشمنده مرحمت 1 2 3 6 مرمت برادرای جان یه حرکت چند میکنین بنویسیم رقم ها را میگیرین 4 رقم دیگه خالی یک مرمه یا تا داشتم شعرهای نر 4 رقم دیگه در مرمت من ترجمه نیزنم و شعرهای نر 1 2 3 6 7 هم منویسه با ترجمه نیزه باید چی کنه خود خود صدانه با پیزده سید میکنه پروستا سلامت تا دست میکنه 1 2 3 6 مرمت برادرای جان 1 2 3 6 مرمت
شعرهای نری حرکت 300 روبل نرخی رقم پریز بگیری 6800 مرمد. برادرای جان 1 2 3 6 مرمد. شعرهای نر 300 روبل نرخی رقم پریز بگیری 6800. یا حرکت میکن شعرهای نر. بازی 100 روبلا که نه که بچه کم ما بازی 100 روبلا نداریم. 200 روبلا داریم. 300 روبلا اینی این بازی ما 300 روبلا رقم 1 2 3 6 خالیه مرمد. 300 روبل نرخی رقم پریز 1800 که یه حرکت برادرای جان. سه و شش بگیرم. 3 و 6 بچه کمپیر 1 ددم مرمد. برادرها 7 نفریم. 300 روبل نرخی کرده پریز 1800 1 2 خالیه. یه حرکت بچه چه 1 2 رقم دیگر رقمی 5 کرده که شاید 2 مده گیره که یوش میده گرد نیسته کم رقم 1 یا رقم 1 خوشمانده مرمد. یا رقم 1 خوشمانده مرمد. یه رقم 1 10 نفر برادرها. یا رقم 1 مرمد شیرینه. یه رقم 1 10 مرمد برادرها. رقم 1 همه گیرن که ترم میکشیم. 10 نفریم برادرای جون. 10 نفریم. یه رقم 1 خالیه. یه رقم 1 10 مرمد. که یوش بگی 1 4 زده بودم 5 کرده کشه. اومد اگر چه بچه کمپیر اومده که
окей боз рақами 45 1200 дорем окей 33 127 00 окей бачаи кампир 36 00 задаги ошава رقم 5 20 6 31 7 20 1 20 2 20 3 21 4 22 رقم 1 و 31 رقم 6 و 31 окей бачаи кампир ошчава окей 33 му ҳафтоне натара رقم 1 2 7 را که یوش یک 2 هفته می نویسیم یک 2 7 مرمه 7 بچه کمپیر رقم 1 2 مرمه یک 2 مرمه хӯшмандо рақами 1 2 марамад мекунем ширина рақами 1 2 холия хӯшмандо марамад рақами 1 2 окей 33 рақами 1 2 да чӣ хеле яка тамом окей 1 2 рехта 1 2 که ما اکه یوش جون اکه جان کنتونه به پرتفته ما کرتره میکشیدم آمد اگه کسی اوش خوش اکای باز رقمی 4 5 600 داریم اکای 33 1 2 600 داریم اکای بچه کمپیر 3 6 7 900 داریم زدگی اشابا 7 20
یک 11 10 3 20 4 20 5 33 6 22 5 که اکر باز 53 واتا همه پفتارم شروع نه اکی بچه کمپیر کتی اکی یاوش باشه اکر باز 45800 داریم اکر 31 یکده 0 0 اکر بچه کمپیر 367 0 0 رقم 6 21 7 11 1 10 10 10 3 22 14 5 20 رقم 3 که اکر بچه کمپیر 3 واتا 3 با 29 اکر 33 جون پافته بوشیم یکده پافته رقم 1 ده مرمه رقم یکده خوشمند و مرمه یکده خوشمند و مرمه میکنیم تلفن تلفن ما بذاره دمسا چند فیلم دارم؟ 18 فایل بروتین یکده خوشمند و مرمه شروع نرم مرمه میکنیم رقم یکده خوشمند و نرخی رقم 300 بول بیگریش 1800 شهرهای نر 1 ده مرمه مرمت میکنیم خوشمند و رقم یکده افتانگی رقم یکده مرمت ده رقم دیگه خوله برادر 8 نفریم یه حرکت میکنیم لایکو را میزنیم رقم یکده رو میگیریم یکده مرمت خوشمند و ده رقم خولی 1 ده مرمه یکده خوشمند و مرمت خوشمند و ده رقم دیگه رقم یکده رقم یکده مرمت خوشمند و
مرحمت میکنیم شیرای اینا رقم 1 لره میگیریم. یک لره مرحمت خوشمندو. ده رقم دیگه مرحمت. خوشمندو مرحمت. 2 رقم دیگه 1 2 خود 1. رقم 1 لره مرحمت خوشمندو. رقم 1 ده مرحمت. یک لره مرحمت خوشمندو. یا حرکت میکنیم شیرای اینا رقم خودی را میگیریم. نرخ رقم 300 روبل دیگرش 1800. خوشمندو مرحمت میکنیم رقم 1 لره میگیریم. یک لره مرحمت خوشمندو. شیرای نر مرحمت 1 ده منویسیم. مرحمت میکنیم رقم 1 2. خوشمندو مرحمت رقم 1 لره یا حرکت. ده رقم دیگه 1 ده مرحمت. چهار و پنج که باسه که با چیکن پیر. یک لره خوشمندو مرحمت. رقم 1 2 مرحمت. اوکی بس رقم 1 2 خوشمندو مرحمت. شیرای نر یه حرکت 1 ده. رقم 1 لره خوشمندو مرحمت. شایش خم بودی.
شعرهای نری یه حرکت برادرای جان در رقم دیگه 12 نفر آدمیم. برادرای جان منیسه رقم را میگیره شعرهای نری. مرحمت شعرهای نر رقم یک ده. یه حرکت میکنم خویش من رقم یک درم میگیریم. شعرهای نر مرم یک ده. یک ده مرم. مرحمت میکنم خویش من رقم یک ده. شعرهای نر یه حرکت رقم یک درم مرحمت. شعرهای نر مرم یک ده. شعرهای نر ده رقم دیگه یک ده ده منویسیم 8 نفریم. مرحمت میکنم رقم یک درم میگیریم. یک ده کم بود بک 600 پاکتاگه. خوشه اکی مرود بگ یک ده نولیم. اکی باز 45,200 داریم. اکی بچه کمپیر 3 6 7 900 داریم. رقم 4 20 ده بده. رقم 5 10 بده. رقم 6 21 بده. رقم 7 20 بده. رقم 1 11 بده. رقم 10 21 بده. رقم 3 20 بده. 4 با 20 ده. اکی باز سوچ شود. که باز جان هاش جان چوه رقم 3 6 7 پفتاره. رقم 4 5 پفتاره. که مراد بک پفتاره. اکی مرود بگ پاکتره میکنم. رقم 1 ده پفتاره که 10 نفره. اکه مراد بک پفتاره. نه سلامت باشه که باز رقم 1 ده پفتاره که مراد بک. میشه که اکی مرود بگ بکنم. رقم 5 کارتکشه. که مراد بک فیلتا پرتکه.
امرود به پولتون پارت نکنم 600 پارت Окей, Муродбек 1-0, окей, боз 4-5-2 400 дорем, окей, бачаи кампир 3-6-7-0 дорем. Задаги Ошава. 5 31 6 11 7 22 1 20 2 21 3 10 4 11 رقم 5 و 31 دلشی با اکی باز آش چوا Я буду. ناسد آمد کرده سشه بچه 4 و 5 Окей, бачаи кампир пафтори пас гуфтаем. 1 2 پفتار رقمی 3 6 7 نره گرم نیسته که آشکی جونو چوا Саломат бош, окей, боз. سلامت باشه که رقمی 3 6 7 مرمت 3 6 7 برادرای جان 7 نفرن 3 6 7 می نویسیم سه شش اکی عبداللطیف اکی عبداللطیف 600 روبل پرتا Окей, Муродбек. یا رقمی 7 Окей, Муродбек Партов. نه چندسیم دارون گفته که باش Ди рақам тагирифтем, окей, 3600. 600 پرت فکر نامده سه تا پرت نویسته Тамом, окей, ҷон WhatsApp да бинависем, окей, боз. Сес митонам партиямузи. یا رقمی 7 اکی عبداللطیف اکی جان 600 روبل پرتین یا رقمی 7 مرمت یا رکت چرای نره یا رقمی 7 Я рақами 7 хоҳишмандом маромад мекунем. یا رقمی 17 مرمت Я рақами 7 хоҳишмандом маромад. خیلی گیری خونه دارم Я рақами 7 хоҳишмандом маромад. یا رقمی 7 باشی سس باشی سس Ни? من رقم رو بگم دست شد یکی درم شتیم یکی دو گفته که رقم رو بگم من انگه گیر شد شده یه زده میگه تیر کرید که گفتم ندارم دیل پلیت بخواه زیر میجی یا رقم یا فکر عبداللطیف جان در ما 600 پرته میدونم با چی کن میدونم بخون ها کنم Сесим шапас, секай буса. آه من دیدم موزه بوم همه دیگه بوم Окей, Абдуллатиф Партов. فکر عبداللطیف 600 یا پرتا رقم هفته می نویسی
نه خیر عبداللطیف نپرد خب یه رقمی 7 مونده من آمد برادر رقمی 7 می نویسیم یه رقمی 7 یا رقمی 7 هوشمند و مرحمت. گیر جواب واتساپ بزن همش گذاشتی واتساپ دیگه دیدم واتساپ 2 سال بود آقا ما آقا گذاشت یا رقمی 7 یه رقم مونده من آمد برادر رقمی 7 می نویسیم کارت را میکشیم رقمی 7 خولیه اکه عبداللطیف پول تا پرت اکه بگر میشه فتن بست پرت شرا بست پرت را باشی تشاوزه کنم پاش میکنم بازی پیرگو شدید اول خطی باید دونیم تایی رفتیم همین دید پنج شب پارت بگوش با دیگر بودیم حضور خواهد شو میکنیم ساده هم ده تو نام کرد اختلاف چیشی یا رقمی 7 هوشمند و مرحمت. بیرون تا الکساندر پیلد گفت پاکوزن یا رقمی 7 هوشمند و مرحمت. گیرش مانده شده چیا شده چه کلینتوی تیم داره کن خوش اومده کمی شب. سلام و علیکم سلام سلام علیکم اکی میشه میشه اکه خوش آمدی کلینتوی تیم بوده ها شده چه داوز سجا با بوش تگه اکی عبداللطیف خطی اکی میشه پولتون اپارت کرد کن. سرشش پس که نوبه چی چی خیلی بوجه اکی لیکن بک. نه این بچه نخواهم خیلی نویسی اکه ده خون بک چه بوزه و علیکم سلام سلام علیکم 3 و 6 خولیه می نویسیم 3 و 6 که ده خون بک همین برابر گو که بگیشه بدرس چه بوزه هر حرف طرف میگه عبداللطیف. واتساپ دقیقون شما بوده که ممکن داره های که البته خوز بینیم کنیم اکه چلسی اکه بعد ای خولی میشه اکه این چیلسیه آه چه بوزه بوزه نیی من فهمیدم پول نعلیش نگیره ده خون بک خونش میگیرم. اکه عبداللطیف جان اکه چلسی جان 3-6 بگیرم اکه عبداللطیف چک نامه دسته بعد یه عبدالطیف چه که در جوی روسمون چیه که تمام اکی دی خونبک بعد نسته اکه ششصد اومده کمی شرم کن. کم 600 جوکر. و علیکم سلام سلام اشان میکشی اکی جوکر خوش اومدی پنج زدگی شش میکشه خب رقمی 6 کارت اکی شای میریم جاسته و بعد این رقمی 7 فکرم خولیه اکی جوکر بعد این رقمی 7 خولیه اون کسی که پس نکنه و زیرش یه رقم داریم اگر پفتار نکنه اکی بوس رقمی 4 و 5 600 داریم اکی مرود بگ 1 2 نولیم اکی عبداللطیف 3 و 6 نولیم اکی میشه 7 نولیم. بگی اوشا رقم 6 22 رقم 7 10 رقم 1 20 رقم 2 11
رقم 3 20 تا. رقم 4 11 تا. رقم 5 11 تا. رقم 6 Akay Abdulatif hoş çal akay. کارتای اینجا استر دیگه. چون که بعد Karta bu nasıl olmalı? Akay Murodbek Paftor. خب پفتور رو می نویسیم کنم این پفتور های مرامت Çorpanj. Boz Paftor. Abdulatif Sevuşaş. اکای جوکر اکای میشه پفتوری پس یک بنویس خب 3 و 6 4 و 5 1 ده اکای مرودک پفتوری اکا اومدگی اکا عبداللطیف کارتر اکاشیم کو Efes şok. هفت اکای جوکر اکای مرود شما پفتوری اکا نویسی خب رقم یک دو یک دی هم خولیه ده رقم یک دو مرامه Hoşmandı maramat. Rakam yakıdı. Rakam yakıdı. Hoşmandı maramat. ده رقم خولیه مرامت برادر رو ده رقم Şam? Yakıda konuşu. Fitness. Dram بگیفتر. درم بگی نوکنش یا رقم یک مون رقم یک Ya rakam yak. Hakem rol befamat işte yol ne görmüyor. Eğer durmadan durmamışsa. Bunda ya bu rakamı ya ne görmüyor. Ya اومد rakam اکا yak. اومد اگه اکای جوکر نوکشه یا رقم یک مونده مرحمت رقم یک همه نویسیم کارتر همه کشیم خویشمنده و مرحمت یا رقم دیگه مونده ای Kay boz gir. گیر Sesa diga kay boz mona bakma. سلام این چطوری بوزیه و علیکم سلام سلام علیکم اکای عبدالعزیز عبدالملیک Voltay. بولتایف بوزی ترینکای توجیکی اکا Sesad rubl narxi karta prezbegli shazor ashsa. برای یه رقم 300 روبل اکا اکای بوز پارتو 300 دیگه پارتو اکا کارتر کش جان میگیریم رقم 6 زد 7 کارت اکا Ona da çıkışı. Akay boz rakam yak çorpani 00 Akay Abdulatif Sevuşaş hazır gitsen durayım. Akay Joker du haf 0. خب رقم 7 22 تا رقم 1 11 تا رقم 2 23 تا رقم 3 10 تا رقم 4 10 تا 5 20 تا 6
10 تا رقم 10 اوش. که جوکر اوش خب اکای عبداللطیف یا با نشان میتیم اکای افیرتونا نمیخواه پیش کنی اکا پونسید. خب هفته رو می نویسیم که پول هردی پول دارن 2 3 3 و 6 2 و 7 اکای باز پفتارش ما که نویسیم. رقم 1 4 5 1 4 5 مرحمت. خب اکای باز پرتو کارتا کش در میگیریم. حرف میگم اومد سلام علیکم و علیکم سلام سلام علیکم اکای صدیر خون خوش آمدی اکای ما. خب رقم 2 زد 3 کارتا کش میشود. اکای باز رقم 1 4 5 0 0 اکای عبداللطیف 3 و 6 600 داریم. اکای جوکر 2 و 7 1200 داریم. زدگی اوش آمد. خب رقم 3 میریم. رقم 3 21 رقم 4 23 رقم 5 20 رقم 6 10 رقم 7 20 رقم 1 11 رقم 2 21. خب رقم 4 با 23 اکای باز رقم کجا شد؟ یک هر آوازش دیگه هنه ها شدی چه طرف پرسیدستیان که عبدالله. خب رقم 5 کارتاکش میشم میریم. که شدی سوزی خوبیه باشه شده رکش ما پسه خب رقم 5 کارتا میکشیم کدوم میزنه اوش. اکای باز رقم 1 4 5 900 داریم. اکای عبداللطیف 3 و 6 0 داریم. اکای جوکر 2 و 7 600 داریم. اکای ما خود سوزی سلامتی خوبه 5 20 6 21 7 32 1 11 2 10 3 11 4 20. خب رقم 7 با 32 اوش چهار کی جوکره میگم رقم اکای عبدالله جان این شف یا چشته سرش آرام کردیسته اکای عبداللطیف جان پفتار باشیم و در پول میپردازیم. جوکر خوک پستای خوب بسته کسی برم ششته خب 1 4 5 رقم 2 3 6 7 پفتور رو می نویسیم کدام پستا جو شده موی نو. بیا اکای عبدالله بر بلوک زر اکای بخشش برم نه کارم برم نه قبول اکای رقم 2 3 6 7 جوش برا اکای عبدالله جان بیا مرحمت این شقاق پس کرد حرکت میکنه شیروی نر 2 3 6 7 مرحمت 10 نفریم رقم 2 3 و 6 7 مرحمت میکنیم خویشمند و 2 3 6 7
2 3 6 7 خواهشمند و مرحمت. 4 رقم دیگه مرحمت برادرها، 4 رقم دیگه. خواهشمند و مرحمت. نرخ رقم 300 روبل بگیریش 1800. 2 3 6 7 خلیه. مرحمت میکنیم شیروی نه رقم خلی را میگیریم. رقم 2 3 6 7 مرحمت. رقم 2 3 6 7 خواهشمند و مرحمت. مرحمت 2 3 6 7. رقم 2 3 6 7 خواهشمند و مرحمت. مرحمت میکنیم شیروی 10 نه. نفر می برادرها، 10 نفر می نویسیم. 2 3 6 7. 10 نفر شیروی نه. 4 رقم دیگه 300 روبل نرخی کرده پریز بگیریش 1800. مرحمت برادرای جون منرسیم. یه حرکت خواهشمند و دو سه شش هفت. یه حرکت برادرای جون 7 نفریم. 2 3 6 7. حرکت که شیر بچه 300 روبل نرخی رقم پریز بگیریش 1800. یه حرکت شیروی نر. یه حرکت میکنیم یا دستگیری دلچی میدیم. رقم 2 3 6 7 خواهشمند و مرحمت. یه حرکت. که بیروز خوش آمدی 7 3 اختیار کم. که ما آمد که چی گپی میشه. 7 3 که بیروز. رقم 2 6. دو رقم دیگه خواهشمند و مرحمت. 2 6 خلیه مرحمت. شیروی نر 2 6 مرمه. مرحمت میکنیم شیروی نه رقم 2 6. یه حرکت برادرای جون. اکه بیروز جون پول تانه پرتیم. از او دست پرتم. خواهشمند و مرحمت. 2 6 خلیه حرکت میکنیم شیروی نه. ده رقم دیگه برادرای جون 2 6.
دو شش هم مرامت بکنیم خویش من دو. اکا جون خلاص اکا علی جون 2 و 6 خله مرحمت که اکا 2 و 6 ده رقم دیگه دو شش خلیه. شش بگی تمام کردی وقت. یا رقم 2 مرحمت 8 نفریم شرای نر یا رقم 2 دمه نویسیم 8 نفر رو دامه تمام اکل جون پرستان بگنه شما. یه رقمی ده خلیه خوشمند و مرامت. یه رقمی ده. اوزو میپرتم گرب نیست اکا که مجنون ده بگی کده. ده اکا مجنون پول پرتم چند سال دارم؟ کی؟ مناسبه؟ جوکر؟ آه. دو چور سال. حال بخیر که کی آمد؟ مجنون علی نه. چند کی تا؟ اکا مجنون 300 اکه علی چی؟ 600 اکا دیست بدیم پارس و یکا که علی مگه چون 600 600 مگه اخم چند زده بود؟ 7 زده بود که 7 زده بود. که مجنون دو اخته اکم. ده اخته اکا یا اکه باز رقم 1 4 5 0 داریم. اکه بیروز 3 و 7 600 داریم. اکه علی 6 300 داریم. اکه مجنون 2 نولیم. کدام میزنه آشا رقم 1 22 رقم 2 20 3 22 4 11 5 11 6 20 7 10 رقم 1 3 وره رقم 1 کرتکشه 900 وره مرمت وره برادران 900 روبلی 900 مرامت خوشمندو. نه سادی وره پس گرب نیست که علی خوشمند هستن. 900 برام هیچ که نیست خوش من برادرو یک کچین کنیم شه
کدام میزنه آشا رقم 1 20 3 10 رقم 1 و 20 با سکه آشا اکه مجموعه اون پفتال باشه مون در پول میپفتیم اکه رقم اکه مجموعه پول پرتا گرفتم اداکه آقا خیلی پرتا کوچ خیلیشه دو 400 داره تشه پرتا اکه مجنون جان پول تا نپرت ای بچه های نه نفر یا نفر شد ها اونو که کن جوکر بود که بود چکه که مجموعه چه که اکه مجنون رقم دو کارتکشه چی باید کشتی؟ شده چی باید کشیدی 700 آخه یک اکه ورکت یک سه ورکت هم کن یک میکشی کارتکش اکه اصلا دو کس بده کم دل چی رقمونه بدم هر دیش ورکده پرایویل نه که باید ایسه میکشی مقصد اکه پرایویل نه بازی ما هم خیلی اکه مقصد همی کلم خواه یک کشیده من مگه باید ایسه میکشیده نمیدونم یک ورکه دیگه اگه نه ها؟ کم بیروز کارتر یک شد آخه کارتر یک شد یک میکشه که ور را یک بوی که یک میکشیم پرایویل نه که علی یک میکشی کارتر ور را یک شد تو همه دونستیم در چیش میکشون نه بودتون پرایویل نه از آب ساخته اکه باز همی 1 4 5 900 داریم اکه بیروز 7 3 0 0 اکه علی 6 0 اکه مجموعه 2 0 رقم ده شیفت استانی 1200 چی نمیتی؟ رقم 3 22 نفهمیدم اکه عبداللطیف گفته 1200 4 11 1200 میتی؟ 5 20 6 10 7 20 1 21 اکه رقم 3 22
اکای بیروز اوشان. نه اکای بیروز اوشاکی جون چوا. اکای بلاتیف چی گفت؟ میتی از دورستان. وای قرض. اکای علی قطعی اکای ماجون پافتور بوشین پولوتون پارتین اکا. پافتور اکای علی نه. اکای علی شمونا پافتور نکا. حافظه چی با یک آخه در جا که حافظه یه بچه یا با رفیق تپش که اکر در جای خود در کلمی حال خود نو یکم بار زد یکم وقم 4 کارتکشه اکر علی کتی اکر مجنون پول پاکه زره درامه توری اکر بیروزون رفیق تایب پش کرد مجنون 600 اومد اکر علی پارتا کرد که ماجون نچکش. راستی سا که علی ختش دادن کنم گاو نیست اکر علی کشیدنش بگیرم پرابلم ها نیست پول تا پارتا مسیبلی زد میگم موزیک پش آمدن. خودش نبوده او ها پسی بزد باز اوی ایگ رفتیم و یک بار کفتیم. عبداللطیف 1200 پارتا میگه خب نولای. کدام 1200 اکر عبداللطیف اکر بهروز جون اکر جون مقصد همه پت پراوی نرفته سه خط اکر نمیدونم افرت خفا ها تمام اکای جونش مپارتین. اکر علی جون کارتر اکش نم اکر جون پول تانو پارت شما را جداد داریم
رقم چنده یعنی؟ شش. رقم 6 برادر جان مرا. اکل جان 4 minut اختش داره. رقم 6 دمه رومد خوش من است. گرد نیست اکه بیروز جون گرد نیست اکه 6 اکه بیروز اگه گرد نیست اکه مقصد افید خیلی خفا بود با فکرم. بیا بخونش. اکی باز رقم 1 4 5 900 00 اکی بیروز 6 7 3 1200 داریم اکی مجنون 2 0 زدگی او شما. رقم 4 20 5 21 6 32 7 3 1 22 2 10 3 11 32 ششکه اکی بیروز خودش گرفته اوش جا اکا. اکه بیروزون اوش چا شهر بچه اکه علی نمه پرتفتی سوی بر اکی مجنون 600 600 پرتفتگی هوای اوخی یا رقم گرفت. یا رقم گرفت 300 شما 300 داری اکی مجنون جون 300 نولگی اکی. نه همه عبدالرحمن چند داره مگه من 1200 دارم اکه پول نداره اکم نولی نول اکمی 7 3 اکمی 2 پفتار 1 4 5 اکی باز مودا پول میپرکنشون 1200 پرتفکه اکه کی اکمی 6 کردیم 6 پفتارشون اکی باز شما پول میپرکنیم اکی باز پرکن که بس 900 اومد مگه من پرتفتم یا بر بگیرش کردم عبداللطیف من نفهمم یه خود جنگه بوده گب نیست که علی 1200 آمد رقم 6 اخته 7 کرد کشه اکی باز رقم 1 4 5 00 اکی بیروز 7 3 2 400 داریم اکی علی 6 900 داریم اکی مجنون 2 0 زدگی او شما 7 11 او اکی علی 6 اخته 1 11 2 20 3 20 4 11 5 10
621 ششکه رقم 6 اکه الجونش جوالی کل جوشا رقم 1 4 5 پستای برادرو مرمه 1 4 5 پستای اکه مجموع شما پافتوره نکه اون دا پول نفرد رقم شش که لیختی رقم 1 4 5 مرمه 1 4 5 مرمه حاجی دو کته حاجی این دو کته زنده باشه ریسپیک بونه تخیک نه رقم 1 4 5 مرمه چوگی رچ میگه چوگی رچ میگه او 1200 تیف کسی اکه تیف ناخش زنگزش ها گیر زنگزش ها همون 1200 ها افهمش ها در جد او قدر پفتار گرچه بشه سونا کنی رقم 1 4 5 خدای خویشمند و مرمت رقم 1 4 5 پس نمستکتم رقم 1 4 5 ولی بازی بیشتر پس نکشته حالش کن حالا میبرید یکم خیلی گپ شب نبود بعد دروغ من یا با گفتم و دیگه برا نگفتم رقم 1 4 5 خویشمند و مرمت پلا پرتو 1200 یک شکر نکچه من تیف نمو کم لطیف جان بازم میتونه بوده فهم سوک تشو برای خرید سوک تشو الو الو و علیکم سلام نست نشته کوی وقتا چی نه اما کی دایگون صدیق بازی که ایسی ها خیر افرا بزو کنم
شعرهای نری یه حرکت. چهار آدم کش نمیشه که جان. چهار آدم نمیشه که. رقم 1 4 5 خدای خوشمند و مرحمت. رقم 1 4 5 مرمت شعرهای نر حرکت میکنه. برادر جون مرمت حرکت میکنه منویسین رقم ها رو هم میگیره. رقم 1 4 5 بشنه. 1 4 5 خوشمند و مرحمت. این دینه نه آمده شیف سر چقدر خدا آمدیم بچم. پس کردم آی خب. نپایان شعرهای نر 1 4 5 ادینچ تریپ یک ادینچ تریپ یک برادر خال یک مرمت. رقم 1 4 5 شیف کلامی شیف پس کردم 1 4 5 خوشمند و مرحمت. سه رقم خالی داریم. 1 4 5 بگی اکر باز دلت خراب نگرفت چی؟ اکر باز جون نره آرام شد تیگر آمده 1 4 5 بسر 1 4 5 سلام علیکم و علیکم سلام علیکم 300 دورا کو نه یا او خسرش نوشی 600 پاتفتا بود آبشی یا بوجی کت 300 شمون یا بوجی دیگه کت نوشی tamam همه یا بوجی کت اکای مجنون پول تپرتو پول تا پرت اکه مجنون جان ساز خوبی اکم شگرانه الله اکای مجنون پول تپرتو 300 اونجا که مفهوم نامونه گفتی 600 تا گفتم 300 یا بوجی دیگه کت نوشی اکای مجنون 300 پرتو من ششگر اکای آرام شد تیگر اکم اکه مجنون اکه کی جان باز شما را پول پرت این حساب مفسد اکای باز پرتو تاقا تلفن کاری در پیشتن نیسته؟ در کنم نه اکه آرام شد تیگه چت باز در کلوش تشیر نرده نرده گرفتی اکا اکا کی گرفت اکا بیا اکا در خودت میگیریم اکا باز کن تبدیل کردیسه اکا اکا آرام شد تیگه پرت اکا در خودت میگیریم یا چه خیلی نداری؟ چه نه بابا دادا نمیشه اکه آرام شد تیگه اکه باز گرفتگه بعد یکم اکش موقعی کدام بگیر برا تلفن برا پولوما هاشون نکرد کی اکه رسولان خوشم علیکم علیکم سلام اکه
طرفو کم از اونجا پولتون اپارت نکنم و شمارش دادورم جواسه بعدی مشکه یا برا آمده جو پرسی بسه رقم ده دامد رو یکه روسلان آمدگه یکه تیگه رقم ده دکه روسلان مدرو یکه مجنون خودت پول تنها پرته یکم خریب 10 منوت بر برادر مردم رامدن جداد کرده تمام که رسلام دو اخته رقم ده دامد رو آمده ها چی با؟ تمام که رسلام دو اخته که چکتون اپارت گرفتگی مکان اکه روسلان جان چکتون اپارت نکه تا باشه زده چیه؟ نه سریازه چه افتاده؟ چی اکه؟ اکه روسلان جان پرتا روسلان غفور و خوش آمده یکم روی کنم بکنم هرچه من غم بودیم ده هم تلفن اگر بیار آخی ششتاد آمده باش 900 آمده با نه سریاز نه شف خورافته نه این همه دادم خونه میرم شف شف زویر رقم چند حالی سطح راست بخواه چند داره با؟ رقم 6 دادم 7 کسا کشه اکه بیروز رقمی 7 3 1800 داریم اکه علی 6 200 داریم اکه دوست 1 4 5 نولیم اکه رسلام ده 300 داریم سه وقته که بروز 7 11 1 12 ده 11 3 11 4 11 5 20 6 20 رقم 5 6 وره رقم 5 کارت کشه نفری برم من خوش من دارم اکه بیروزون یا رقم 5 کارت هوی کدگه کارت کش میشه وکم بترکم نکشید با کش نمیده نکش مو
900 вара марамад хоҳишмандо. اکه بیروز مرمد اکه خوشمن باشی بنویسه کم 900 вара марамад. Баъди вара паф тамом акай Руслан. گرد نیست اکه رسلان بعدی بره پف Хоҳишманд несте бародаро. Ан 6 вараш дага 900 марамад. Акай берӯз 7 اکه بیروز جون رقمی 5 кард. 5 کرد اکه چه پراوی نه رقمی 1 2 3 4 مرمد 900 вара марамад хоҳишмандо. Хоҳишмандо марамад 900. شعر اینا 900 вара. خوشمن نیست اکه بیروز دوباره پرنسسه شما دیافر پرنسسا. رقمی 1 3 4 و علیکم سلام سلام علیکم اپر پرنسسه 2 вара гуфта. 900 марамад. رقم 1 4 900 вара хоҳишманд аст. اپر پرنسسه پول تاپارتون 900 марамад хоҳишмандо. акай ором шатига варада чӣ қадар? 5 ورده Ки? آرام شتیگر боз бифтага. نه آرام شتیگر آمد اگر پولش آرام شتیگر اکه آرام شتیگر 1 4 5 خطی میدانی اکم اصلا شوگیر پریپورتات کده پولی باس نامد اگر رقم 5 ورده گفتم که آرام شتیگر را بگی رفت باز اپر پرنسس هم میبینیم Tamam. Tamam akay oğlum şatı giderse 5 vara ver. 5 kart arkadaşlar акай берӯз рақами 7 гирифти 900 дорем акай али 6 вара дромад 200 дорем акай орум шатигар 5 вара дромад нолем апай принсеса дра гирифти 300 дорем задаги ошава 1 2 3 4 5 6 7 8 9 کارتای خالی کدام میزنه 3000 آشما 5 11 6 12 7 11 2 11 رقم 6 و 12 akay Aynı али mizada. ошава 3000 یگان تا 20 نامده با 12 قمچین کرده شرینک اما پول داره акай орум шатигар пафтор бошем пул мепартоем ода акай рус миги рақамшуна چند акай берӯз 7 акай али 6 акай руслан 2 баъд принсеса 300 дорем рақам мегири фурӯша اکه آشی جان و چاکه علی جان اکه آرام شتیگر 1 4 5 پس نویسه 1 4 5 اپای پرنسس کدام رقم هم میگیری
یک پنج 300 دیگه شما میپرتین اپا یا رقم 4 اکای رسلان جان رقم 4 گیره بود اکا یا گیر گفتم که رسلان ده کم گرفتگیم یک کم بگیریم اکا نه یک گیره یک پنج خوب نه یک پنج گرفتگی دو اخته که رسلان چور گیرگم 300 دیگه اکا رسلان ما دامه پرتای اپا پرنسس 300 دیگه شما میپرتین سلام علیکم و علیکم سلام سلام علیکم اپای صفیه خان خوش کلپسیز رفت اکا رسلان میگه از بیرشم بیا اپا پرنسس رفت میگم که اپای پرنسس دم جای اپا رفت دادش میگه نه شاگرد مرم رفت که رسلان رو اشمون آمده که ممکن را در بیایا میکشمش اول چند اومده تمام آمدک تمام چند میگه اکای بیروز رقمی هفت 300 داریم اکای علی 6 اکای علی 6 4 500 داریم اکای رسلان 2 4 0 0 اکای اپای پرنسس 1 5 0 0 واتساپ تا بردار یا بار اکا جان آزی واتساپ در گب زده سن آزی اکا جوکر اکا جوکر 1200 چه پرست لگه من 1200 دیگه اکا جوکر داری 1200 همون اگر که اکا جوکر 1200 داری رقم 7 12 1 10 2 21 3 20 100 روی کدوم اگر کن 900 روی کدو 300 دوشتم 600 9 تمام اپای پرنسس 4 11 5 21 6 10 رقم 2 و 5 وارش لگه اپای پرنسس ایگی جو رفت اکای جوکر جان 1200 روبل دارین شما اکای جوکر جان 1200 روبل دارین آزی واتساپ کتی گب زدستم آزی مقصد واتساپ ها بیارم پولتانا میپرتم اگر جلنی بازی داشته باشه مرم واره 900 مرمد رقم 2 کرته میکشه تمام اکای علی جان خواهشمند و مرمد 900 و 4 ورقه آرام شتی بر 900 پرتون نکن کی؟
تیر نه سادی برام مرامت خوشمندو نه سادی مرامت خوشمندو رقم 1 3 6 7 تمام اپا نه سادی برام مرامت خوشمندو رقم چند میکشه؟ اکه مراجعون خوش آمده. اکه رقم 2 میکشم کارتره. رقم 2 ورده خوش دگه یکم خوش دگه. خوش آمده اکه مراجعون 900 روبلی وره 1 3 6 7. نه سادی برام مرامت خوشمندو نه ها بگی که اکه مراد ما. اکه اورم شتیگ شما پول تو نپرفتم میره رقم 6 اکه مراد. رقم 1 3 7 مرامد 1 3 7. با پیش اپای صفحه خواه پدلیت که نبوش کدوم درجا اکه جوکر جون گب نیست. اکه جون همه واتساپ خولی شد حتما اکه 1200 داری روید میکنم. بیز یگان و پروس اکم روید میکنم کش آج اکه جون پلوشون بیو یا که اورم شتیگ خطی اکه رسولان اکه مراد بتونه پرت رقم 1 3 7 اکه مراد اکه کی اورم شتیگ آرام شتیگ راکت اکه برا بگونه آمده برادرها 1 3 7 مرامد وره نسلی اکه ایمه شمال اکو همه وقت قبل نیست اکه آرام شد اکه مراجعون شما مونده اکه پرتفته اکه پرتفته که خرابی اشکال نداره فقط پرتفتم بر وقت قبل نیست اکه مراجعون اگه کتر همه کشم رقم 2 4 5 6 ده اومده هستش نو اکه اورم شتیگ رقم 4 گرفتیم نولیم اکه رسولان دل بره درامد نولیم اپای پرنسس 5 بره درامد 600 داریم اکه مراد 6 گرفتیم نولیم زدگی اوشابا صدا میزنه 3000 آش شود 2 20 4 10 5 32 6 22 رقم 5 و 32 که
рақами 5 ба 32 апай принсеса اپر پرنسس آشواتا رقم 3000 3 و 7 پفتوره 1 پفتوره 6 پول داره 1 5 پفتوره али овдо رقم 2 و 4 2 و 4 کی با душур акай руслан акай русланҷон мода пул мепарда агар пафтор мешека акай беруҷон мода 300 дига шумо мепартем رقم 2 و 4 مرمه اکای روسلان پفتار نیست اکای آرام شتی گیری همینو دکم اوای پفتار نباشه در خودت بگیریم رقمت خوده اکای جان اومد 2 و 4 اکای روسلان جان پس باشی مقصد اکای ما بدرویم یا رقمی میدروی اکای مراد یا رقمی میدروی هر دت کتی اکای آرام شتی گر акай беруҷон 300 дига мода мепартем اکای بیرو جان 300 دیگه میپرتوی اگر نپرتوی آکده اکای آرام شد 14 چه خیلی تیگر زویر دو گرفتیم اکای مراد پول میپرته اکای که 4 بگیریم 2 و 4 اکای آرام شد اکای مراد جان هم بازی که نگفتیم اکای مراد میمونه کو чор ахта акай ором шатига акай беруҷон мода пул мепарда 300 дига رقم 3 اکای بیروز پرتا 2 و 4 اکای مراد هستن اکای مراد جان شما ده اکای آرام شتیگ رقم 4 خالی شما میدونم رقم ده تازی بگیریم اکای مراد جان یا نه اکای اکای مراد جان ده تا بگیریم یا نه رفت تازی میبینم خالی باشه بگی خالی اکای رقم ده خالی اخته اکای پول تا پرتا رقم 3 و 7 اکای بیروز جان پرتا اکای بیروز باز به پارت کن اکای آرام شتی گروز میبینیم اکای مراد اکای بیروز اگر نپرت تا باشی پس دی اکای پاله دانسته خب متر 600 اومد خودم متر شموری کشتر ها ҳарфно якам اکای مراد 600 اومد 300 اکای کی اومد озумша ها نه بازی کرده وای داده اون نشان تمین حقیقتی جو که هر پاس کردی هو این نده همجا نور شدگی نه دام برید میاد برام ما همجا میدونم که دو زبلکی را دوشه یه دین نخی İyi tercih olarak neydi? ben نمیفهمم بلا یو بانی بودم خوی یو تو پوی پدی سوتا چیه акай беруҷон тамом парк кунед акай ҷон то шумо мудем یا مثل زمزم زیسو نه وای جو کنم اگه 1200 مرا پرت اکای 1200 پرت فتم فتم بازی نمیکنی گفت نه گفت اکای پرت
آرام نوشته پرنسسه. Ne prensesi ki? پرنسسه حرف بزنگم. همون 600 پناه. یکم مراجعه نشمارم آمده یکم تا که بیروز مادگه یکم بیروز پرتاکت رقم 6 کرتا میکشم. Ali çanası mı چرا آره. 200 روزی؟ علی؟ چرا 200 روزی؟ کدوم علی را گفته سمی بازی داره؟ علی 6 روزی. Nazır bir دیگه شما. اکر بیروز نه این نه پیش کنم اکر بیروز جان بیروز 300 اومد نورش کن. اکر بیروز رقمی 7300 اکر علی 6 4 200 داریم اکر اون شتیگل 4 نولیم اکر پرنسس 15 3000 داریم اکر مراد 300 داریم رقم 6 روی میکنه برادرها کلام بزنی اون شما رقم 6 22 رقم 7 Gidiyorsun şunu. 20 Gel هم bir کنه kere bu. 1 21 2 10 یادم دیگه شنبه ده 3 11 4 10 5 20 6 و 22 چهار رقم 7 کرده کشه. Hadi olmayacak. اکر بیروز جون پاستور ما دا پول میپردین اورم شتیگل اکش مراد Hop paftoro. 6 رقم 6 Orange tigra kavuşan pasta. Şaş paftoro. 6 پافتوره 5 پافتوره 2 پافتوره اکر بیروز جون هفت 3 پافتور باشن اکر جون ما دا پول میپردین خب رقم 3 4 7. Hı? 3 4 7 var ama. خویشمندو مرامد رقم 3 4 7 اکر بیروز جون همجا پافتور باشه اکر جون بنویس من باشه اکر پاس کرد رقم 3 4 7 خولیه Rakam 3 4 7 var ama. Beruz pas. Tamam bırakmış. همه هفت 3 Rakam 3 4 7 var ama ben Hüseyin barolar o. 3 4 7 خویشمندو مرامد 3 رقم دیگه سه چهار هفته خویشمندو مرامت میکنیم میگیریم نرخی رقم 300 روبل ویگیرش 1800 مرامت میکنیم شروع نر 3 4 7 Çansın dur Ali gufti. اوزی 50 700 Ali. بگیرش Sen düşünün pardon. از اون 200 دیگه پرسیم جو خویشمندو مرامت 3 4 7 Rakam çan alacağım. 6 3 4 7 خویشمندو مرامت میکنیم خیلی باز 3 4 7 Ben sen çap yapmıyorsun. tamam dur saçma Akay boss moda pul partner şunu
Çandi دیگه‌مون چندشمون چرا علیرا خب اگه علی بده ایفی نوشته که جامو داد صبح وقت نیارم قطعی خیلی چخچخ کرده شیم مجا داد که دو دسته دیگهش مونده ای باسوما 1800 رقم 6 دادم 600 هم خب رقم 7 میریم اکای علی رقم 6 دو دسته داریم اپای پرنسسا 1 5 2 400 داریم اکای مراد دنولیم اکای با 3 4 7 900 داریم رقم 7 10 رقم 1 10 رقم 2 10 رقم 3 21 رقم 4 23 رقم 5 10 رقم 6 22 و 23 رقم 4 خب 5 کارتاکش میشه که پول ندارم اکای مراد جون مود پول میپارتنش کنیم اکای مراد هفتاره یکم اکای مراد پس ده رقم 2 را می نویسیم رقم 2 یا رقم دو خوشمند و مرامت یا رقم 2 مرا اکای کی بدم جره رقم 6 کی بود رقم 6 اکای علی ها اکای علی رقم 2 را گیریم بود اکای علی بگی شد مراد بگی شد را تمام اکای مراد جون پارت پلتونا میریم خب رقم 5 کارتاکش های آنها بگی دیگه ای بیا پای صفیه خون خوش آمدی خب رقم 4 داد 5 کارتاکش میریم خوش آمدی پای صفیه خون اومدی تو خون نگیرن کی کنی هم بویش میگم کانالای زویر دوری خود میزنی صاحب شستاد افیر در میگیرم او دا واتساپت نگذاری و پشکی نوگی بد میشه پای مراد 600 اکای علی رقم 6 1900 داریم اپای پرنسسا 1 5 1800 اکای مراد 300 اکای بوس 3 4 7 1800 خب رقم 5 22 رقم 6 12 رقم 7 20 رقم 1 20 رقم 2 20 رقم 3 11 رقم 4 21 خب رقم 5 اوش رقم 6 کارتاکش میشه اپای پرنسسا و پای پرنسسا اوش بوسون خب رقم 6 کارتاکش میشوم هفتار گرفتم نگیرم کدامی که پستای با نویسم اکای علی رقم 6 1600 داریم اپای پرنسسا 1 5 3000 داریم اکای مراد دنولیم اکای بوس 3 4 7 900 داریم 6 20 7 20 1 21 2 22 3 10
4 20 рақами душ 3 карта каш мешавад. Акай мурод шава. Ҳамашон пул. Рақами 5 ой када? Ду. 5 накшуди, била 5 ди. 5 21 буд. Я борга бе пул мегирам апа. И рақамша бе пул гир. Штраф. Ҳамус мо. И рақамша исонак вообще. Штраф, а? Вигиша наметем, короче, ам рақаму. Не, вигиша, те давай, и рақамша исонак. ҷо ҳаст мешава акай Нуров. Я рақам чест. خب رقم 3 میرم 21 بوده سراسی من شدم پافتم پا اینجا با معلوم اخلش یا توزی پیک بوده و یا بوری کنم خفه کنم توزی پیک والتی پیک دمی پیک والتی خورد خب این رقم بپل شرف Акай Али рақами 6300 дорем, акай принцесса 15 2700, акай Мурод 1500, акай бос 3470. او 21 بوده خیلی سراسی من شدیم خب میریم رقم 3 22 رقم 4 20 رقم 5 12 رقم 6 10 رقم 7 20 رقم 1 10 رقم 2 11 رقم 3 اوش Акай бос шо. خب جو هسته جو میشوه که نورو چک تا پافتمان اکجان جو شد میگیرم خب رقم 4 کارتکش میشوه 3 زدن 4 کارتکش میشوه گنده این دیگه ببرم که دیگه Акай Али 6000 дорем, акай принцесса 1200 дорем, акай Мурод 1200 дорем, акай бос 4700 дорем. 4 31 5 10 6 22 7 21 1 20 2 22 3 10 4 ош Акай бос шо. уже я хоть я гзаш акай ким раҷон давай 0 шида дохи зада Зада до. бо ду ход гирифти ака 1000 чанд шуд 1200 мондаги ака Эфир шуна пеш. эфиро пеш мекунем бародаро эфиро пеш мекунем ина ход ҳам мегирем ака 900 мемонад хоб рақами 5 картакаш мешавад баъди вигриш ду бор кашидем ду бор я бор рақами 3 барид я бор рақами 4 خب رقم 5 بریم Акай Али рақами 6700 дорем, акай принцесса 5800, акай Мурод 900, акай бос 4700 дорем. خب رقم 5 20 رقم 6 21 رقم 7 10 رقم 1
32 رقم 2 22 رقم 3 20 رقم 4 11 رقم 1 گوش اپای پرنسس اوش رقم 2 کارتکش می شود. اکای علی رقم 6 400 داریم. اپای پرنسس 1 5 3000 داریم. اکای مراد 2 600 داریم. اکای بو 3 4 7 900 داریم. رقم 2 10 رقم 3 20 رقم 4 33 رقم 5 10 رقم 6 10 رقم 7 22 رقم 1 11 رقم 4 اوش 5 کارتکش می شود. اکای بوس اوش کای بوس اوش ده هزار و صد داشتم کن چند سون داره؟ اکای کی میشه سلام 2100 داشت 1800 شما 1800 ویگش 3000 3000 بو ویگ رقم شکن 2400 شما 2400 مونده بله. خب رقمی چند زد نه؟ 4 رقم 5 کارت 5 کارتکش اکای علی رقم 6 100 داریم. اکای پرنسس 1 5 2 400 داریم. اکای مراد 2 300 داریم. اکای بو 3 4 7 1800 داریم. خب 5 10 6 20 7 11 1 22 2 21 3 20 4 20 یک گوش اکای پرنسس اوش چه ولی تمام کردی؟ نه چند تا مرا چی خب رقمی 6 پولت بود چی دکه 100 روبل داری پافتوری اکای کی بود 6 اکای علی اکای علی پافتور اکای علی 100 روبل پارتو اکا Maşallah. Senin sağ. 18 نفر رو دارم. سلام علیکم و علیکم سلام سلام علیکم اکای شد چنده خب 300 رفت سمکه رقم 1 زد ایدو میریم اکای علی پارتو خیلی اکا اکای علی بازی ندارم داره پول پرته باید 100 روبل داره 200 روبل پرته 200 روبل پارت کن کم مراد پس کن 500 پرته مراد بزرگ اکای علی رقم 6 300 اکای پرنسس اپای پرنسس 1 5 3600 اکای مراد رقم 2 0 اکای باس 3 4 7 900
خب رقم 2 آمادگی اکا 20. رقم 3 21. رقم 4 12. رقم 5 21. رقم 6 21. رقم 7 20. رقم 1 11. خب واره داریم. رقم 3 5 6 900 واره 3 کارتکش می شود. خب دو پاس رقم 2 خوله ای بازی من عمل اکای دلشاد با کی بود اکای خوشمندو اکای نورو با میجا باشی رقم 2 خوله بدی بازی نه درو اکا کدام می درویا یک پاس واره درو اکا چهار اکای نورو 4 گیر واره اکای باز خب 4 اکای باز خودش می درو واره اکای کی اکای نورو رقم 1 ده 7 1 ده 7 رقم های خولی واره های بله بله واره یک اکای دلشاد 900 می پرتوی رقم 2 7 دو رقم دیگه نهصد گذارم اکای دلشاد خب اگر دلنش بازی کمی باشی برای استراحت کنم اون سینگه زیاد هم پرتو یک رقم خورش با بازی 300 میگیریم اگر گونیم مفقط واره بازی خیلی واره در پوگوش میکنیم بعدی برادر کی تمام اکا پول تا با هفتمون اکای نورو ریسک درا میگیرم ریسکی نپرسیده اکای دلشاد 900 پرتو رقم 2 7 خویشمن نیسته پرتو اکای نورو خب رقم 2 7 نباشم میریم کارتر هم میکشیم در آدمی بدگی پرتو اکای کی نورو نه اکای دلشاد رقم 2 7 900 واره برادرو 900 واره اکای دلشاد گذاشتی اکای دلشاد خطاش داریم اومد چکش
Akay Ali rakami 6 va dar daromad 300 дорем. Akay prinsesa 5 va dar daromad 36 дорем. Akay boz chora girifti 3 va dar daromad 0. Akay dilshod yak girifti 0. اومدگی اکای دلشاد جون. خب بریم کدوم میزنه 3000 روش. خب رقم 3 کارت کشای. رقم 3 میریم. اومد اکای ختم. خب کدوم میزنه 3000 روش و رقم 3 32 تا. رقم 4 10 تا. رقم 5 20 تا. رقم 6 3 توز. رقم 7 21 6 با 3 توز. Akay Ali oş çal 3000 akay. سی توز. خب این رقم در که علی ای بازی به پولای. Akay Murat faktöre Murat tu me faktöre Akay Murat rakami 2. پس بای. خب یک 5 پفتورای 2 اکای کی دگیر. Akay Ali da 6 گیر. رقم 3 4 7 اکای بوس 0 شدگیم پفتوری نویسی اکا. ya rakamı spadar kayna Akay Ali. Akay boz paftör boşun binavisin. گرفتم کدوی اکای نورو. خب رقم 3 4 پفتورای. خب چی گپ شید. خب اکای جون این رقم به پلای با 3 توز ور رگیفی 3 تنگره. این رقم به پلای 3 و 300 داره. بله. Akay Murat faktöre Akay Akay boz. نورو فرق افتاد. بوس اینا فرق. خب رقم 6 زد 7 کارت. اکاش میشم میریم کدوم میزنه اوش. اکای نورو و شما رقم دیای. بوسم 900 پرتوف. خب رقم 6 زد 7 میریم. Akay prinsesa yak 5000 dorem Akay boz 3 4 7 0. Akay Ali 6 300 dorem Akay Nurov 2 0. چیه؟ 600 شان دیگه دورم اوخی ای بچه بود دا ادل نه که داخل دا واتساپ فهمونم ادل نه دا افیر خیلی گفتم اونجا که 300 دوری اکا. Akay Nurov 600 baftin. ها Akay Nurov 2 300 dori Akay jun. خب رقمی 7 22 رقم 1 21 رقم 2 20 3 21 4 20 5 20 6 12 رقمی 7 اوش یک کارت کشای. نباید 10,000 خط زن بود. Ali da. ها پول رو گفتیم. No, tas. Bu ne oldu içi? No, je fiš punen, kivaj.
Апай принцесса 15400 дорем, акай бо 347900 дорем, акай али 6000 дорем, акай Нуров 200. رقم 1 11 رقم 2 13 رقم 3 21 رقم 4 3 کرول رقم 5 10 رقم 6 21 رقم 7 11 و 3 کرول رقم 4 Акай бо шава. خب акай нуров пафтори ака пафтор боша ака нависем ош шав акай боз Акай Нуров пафтор. Пултон апарт. акай нуров парто ака бо мерим далши да азоша минус каби خب رقم 5 карт акаш ششصد پرتو آمد اکا Апай принцесса 15800 дорем, акай бо 347000 дорем, акай али 6700 дорем, акай Нуров 2300 дорем. رقم 5 22 رقم 6 20 رقم 7 10 رقم 1 12 2 31 3 11 4 20 2 و 31 Акай Нуров шава. акай нуру хош бо биёрис ки кор дорам бил бекор шиди биё шишим реш фикр нерви гуштеса дига рақами 3 картака дизад 3 картакаш мешавад Апай принцесса 15200 дорем, акай бо 347900 дорем, акай али 6400 дорем, акай Нуров 2800 дорем. рақами 3 12 рақами 4 22 рақами 5 10 рақами 6 20 рақами 7 11 рақами 1 10 рақами 2 10 рақами 4 ба 22 Акай бо стош. خب رقم 5 کارتکش می شود Апай принцесса 15600 дорем, акай бо 347800 дорем, акай али 6100 дорем, акай Нуров 2500 дорем.
5 10 تا 6 11 تا 7 20 تا 1 21 تا 2 11 تا 3 22 تا 4 11 تا 3 و 22. اکای باز که بود دیگه شما. خب رقم 6 اکا پلوت بود شد. اکای علی پیش برو اکا پفتوری 100 روبل دارم. اکای علی همجا یا اوز تابلو اکا. پس خب رقم 6 اکای کی گیره مد اکای نورو. نوروف رقم 6 یا اون نفر برای رقم 6 می نویسیم. رقم 6 خوله من آمد. یا رقم 6 یا رقم 6 خویشمند و مرمه. اکای نورو 6 در چی خیلی ارتدیم. 6 ها بگیریم کارتا را بکشیم. یا رقم 6 خویشمند و مرمه. یا رقم 6 من آمد می نویسیم. رقم 6 خوله. شروع نر یا رقم 6. رقم 6 در خویشمند است یا رقم 6 مرمه. کنی رو فوت دامه گیریم شکل ما دا بکتر. خب رقم 6 اکای نورفته میریم. خب 304 کارت کشه. اپای پرنسس 1500 اکای با 347 2700 داریم. اکای نورو 26 900 داریم. خب رقم 4 20 رقم 5 21 رقم 6 11 رقم 7 20 رقم 1 22 رقم 2 11 رقم 3 20 رقم 1 اپای پرنسس آش جواب. خب رقم 2 کارتکش میشامریم. اپای پرنسس 5200 داریم. اکای با 347 1800 داریم. اکای نورو 26 300 داریم. زدگی او شوا. رقم 2 10 رقم 3 20 رقم 4 10 رقم 5 20 رقم 6 21 رقم 7 22
رقم یک 21 7 و 22 که با سوشا خب اکای نوروف 300 روبل تو موندگی اکا هر دو رقمتون پاس رو یادش میگیرید شش خولی رقمی درم می نویسیم مرحمت یا رقمی دو یا رقمی درم می نویسیم خویشمند و مرامت یا رقمی دو خولی 10 نفره مرامت میکنیم یا رقمی دو خویشمند و مرامت چی؟ یک علیش بنده بکنیم رقم یک هم می نویسیم مرحمت رقم یک خویشمند و مرامت تمام اپای پرنسس در گرفتم خریدم 1 2 5 8 یا رقم یک خولی خویشمند و مرامت یا رقم یک خویشمند و مرامت رقم یک هم مرامت میکنیم شیر اینا یا رقم یک اپای پرنسس یک دچخلی بگیریم کارتا را بکشیم خویشمند و مرامت میکنیم یا رقم یک 300 روبل ویگریش 1800 خویشمند و مرامت یا حرکت میکنیم شیروی نار یا رقم یک خولی مونده رقم یک هم مرامت میکنیم شیروی نار یا رقم یک مونده مرحمت برادر رقم یک یا رقم یک خویشمندو یا رقم یک خویشمندو مرامت یک هم گیر شد تمام اپای پرنسس یک کنم یک اخیر اپای پرنسس یک دو پنج 300 دوره مکای با 3 4 7 2 700 دوره مکای نور 6 0 رقم یک 20 رقم دو 20 رقم سه 11 رقم 4 20 رقم 5 21 رقم 6 22 رقم 7 22 ورم 6 7 22 22 900 روبلی ورم مرحمت خویشمندای ور باز 900 مرامت خویشمندو نه سادی ورم مرامت شیروینا خویشمندو مرامت نه سادی ورم
900 خویشمندو مرمت میکنیم. شش. خب از پای پرنسس ندار اومدی. شش کارتا میکشین. اپای پرنسس ندار اومده اپا. درگیر اپای پرنسس ها. 600 دیگه اپا مدامه پارت نشون. خب 600 دیگه میپرتوختی اپا. رقم 1 3 4 5 900 واره برابرم 900 واره مرا. تمام اپای پرنسسش مپارت. 3 4 5 1 3 4 5 خویشمندو مرمت 900 واره. هسته خویشمند 900 واره. نظر چند Ayın sonunda شو یک پشکچه خیلی دخترشم خانم. خب کاش خدمت مشه خبوز چک بیاخ یا کای نورو کجا سارو سمیم که چک یا پای کی بیا میریم. پشکچه دخترش. شکم پرسیش خیلی دامش رفت آمد 1200 آمده پای کی اپای پرنسس در اگه 600 داریم اکای باز 7 وار دروما 200 داریم اکای نور 6 وار دروما 0. 6 11 7 11 2 12 2 با 12 2400 داشت. اپای پرنسس آش شود 2400 بعد 12 اکای نور پارتور بشه اکای مو داخل پارتور. خب 2 5 بود ها 2 5 1 4 7 بود 3 4 7 رقم 1 6 2 5 گرفتم تا پای پرنسس 2 6 گیرم 2 5 رقم 1 6 همه نویسه مرا 1 6 در رقم خویشمند رقم 1 6 خوجای مرا یک شش مرامت میکنیم شروع نار رقم 1 6 مرامت خویشمند دو شش که عبدالقادر رقم 1 میمونه که عبدالقادر چک کنه پارتو یکا سلام علیکم سلام اکای عبدالقادر خوش آمدی اکا چک کنه پارتستان گیره اکا یا رقم 1 خولیه مرامت اوزی تمام اکا
یا رقم یک ده خویشمند و مرحمت میکنیم. یا رقم یک خویشمند و مرحمت. من دارم کشون کنم شونه سوزم. یا رقم یک خویشمند و مرحمت میکنیم. رقم یک ده مرحمت. شعرهای اینا رو مرحمت میکنیم. یا رقم یک. تمام اپای پرنسس یکشون رو دارم. چه کرده؟ 600. من اگه اکرم بخورید میرین. اپای پرنسس یک دو پنج دو صد داریم. اکای با سه چور هفت 1800 داریم. اکای عبدالقادر 6 300 داریم. رقم 3 20. رقم 4 20. رقم 5 20. 6 12. 7 22. 1 20. 2 21. 7 اوشا. خب رقم 1 خوله بو رقم 1 همه نویسیم. یا رقم یک خویشمند و مرحمت. خب رقم 1 مرحمت. یا رقم یک خویشمند و مرحمت. یا رقم 1 همه نویسیم. یا رقم یک خویشمند و مرحمت میکنیم. یا رقم یک رقم یک هم مرحمت میکنیم خویشمندو. یا حرکت میکنیم. رقم یک هم میگیریم کارتر میکشیم. نرخ یا رقم 300 روبل بگیریش 1800. شعروی نر یا حرکت. رقم یک خولیه. شعروی نر یا رقم یک هم مرحمت. یا رقم یک رقم 1 خوله برادران می نویسیم. یا رقم یا رقم یک خویشمند و مرحمت. رقم 1 هم مرحمت میکنیم. یا رقم یک. این بگر رزولتات نشده بپوزی. رقم یک خویشمند و مرحمت.
رقم یک هم مرامت میکنیم شیروی نر یه رقم خوله 8 نفریم یه حرکت میکنیم یه رقم یک خویشمند و مرامت شیروی نر یه حرکت میکنیم رقم یک هم میگیریم رقم یک هم مرامت شیروی نر یه رقم یک مرامت بازی را خنگ نمیکنیم برادرها رقم یک هم میگیریم یه حرکت میکنیم خویشمندو یه حرکت خویشمندو رقم یک خولیه رقم یک هم مرامت یه رقم یک هم مرامت شیروی نر شیروی نر یه رقم یک خوله مرامت مرامت میکنیم خویشمندو یه رقم یک خولیه یه رقم یک خوله مرامت میکنیم شیروی نر خویشمندو مرامت یه رقم یک خولیه یه رقم یک مرامت میکنیم شیروی نر برادر رو یه حرکت میکنیم رقم یک هم میگیریم بازی را زدشکن نمیکنیم یه رقم یک مرامت میکنیم خویشمندو یه رقم یک مرامت نرخ یه رقم 300 روبل بگیریش 1800 کش به یک پای پرنسسه یک ها بگیریم و در پای پرنسسه بکشیم نمیشه یه رقم یک حرکت میکنیم میگیریم کارتر هم میکشیم خویشمند و مرامت ماشاءالله یه رقم یک یه حرکت میکنیم خویشمند و میگیریم
Kayı dafya ki namus mekin ami rakam ya kapa. Az mebini ama kasma girer bad mezana. Rakam ya kam haramad mekinim şerin nar. خویشمندو خویشمندو مرحمت یه رقم یک تمام وکه خود دمه گیریم 300 پارت وکه قدیر یک اخته کرد که عبدالقادر جون چکتون اپارتیم آنها ولی میزنه اپای پرنسسا با میگه که کشکی ما گرفتیمش چه که عبدالقادر بیا کارتر هم میکشیم صد پارت رقم حمزه ده یک میدیم ها اومده که عبدالقادر گابن سلامتی دوشت دیگه در کنید سالگاه بوده تا بخوریم بازی کنم بخون اپای پرنسس 2500 داریم اکای با 3 4 7 2 و 700 داریم اکای عبدالقادر 1 6 600 داریم دادگی اوشاوا رقم یک 12 رقم دو 20 3 21 4 20 5 10 6 10 7 11 3 و 21 اکای با 3 اوشاوا خب همین رقم پفتار میرم یا بردی ها آرام اپای پرنسس 25 900 داریم اکای با 3 4 7 3 و 600 داریم اکای عبدالقادر 1 6 00 شدیم زدگی اوشاوا رقم 4 20 رقم 5 20 رقم 6 11 رقم 7 10 رقم 1 22 رقم 2 10 رقم 3 11 رقم 1 و 22 اوش که عبدالقادر اوش شوا اپای پرنسس دیدی یک بوزی میکده
خب رقمی یک زد میرم ها. اپای پرنسسا 2 و 5 300 داریم. اکای با 3 4 7 2 700 داریم. اکای عبدالقادر 1 6 1200 داریم. رقم 2 20. رقم 3 21. رقم 4 12. رقم 5 10. رقم 6 22. رقم 7 20. رقم 1 20. رقم 6 یا برگه اوش. اکای عبدالقادر اوش شد. تمام بکرسی. برستشون. اپای پرنسسا 300 دیگه مودم مپارتن شما. نیه؟ او 300 دارم. 300 داره. 300 دیگه مودم تا مپارتن. یک زمان. Haftor tamam apa partayam haftor kalan girmiş. Ne? Vardır. İstəyirsən bu çatışkan istəsən falan daha var. Şikam kırık kırık. خب رقم چند میرفتیم باید؟ 6 داره. 6 دقیقه هم بلد بود نقصینه فرون یک کلیش اپار yok. Evde karar hesabı diyor da. رفت شاید داره باشه نحسد خب اپای پرنسسا 2 و 5 800 داریم. اکای با 3 4 7 1800 داریم. اکای عبدالقادر 1 6 2 400 داریم. 7 20 1 11 2 12 3 10 4 10 5 11 و 12 رقمی ده رقمی به 2 نه به 7 و 20 20 11 12 10 10 11 11 و 20 رقمی 7 خوش اکای با 3 شوا. 20 بگم نخواهد تا 20 نبرماده باشم اپای پرنسسا 2 و 5 0 داریم. اکای با 3 4 7 2 700 داریم. اکای عبدالقادر 1 6 1800 داریم. خب رقم 1 21 رقم 2 31 پیر شامه رقم 3 22 رقم 4 21 5 11 6 20 7 20 خب ده با 31 اپای پرنسسا نه اینکه کسالم بودی متیافتون تو باور نکنی خب رقم 3 کارتکش میشوم سلامت باش یه هزار آمد اپای پرنسسا خب 3 4 5 6 7 1 2 اپای پرنسسا 2 و 5 1200 داریم. اکای با 3 4 7 1800 داریم. اکای عبدالقادر 1 6 1200 داریم. خب رقم 3 21 رقم 4
21 نه ولی چی نمیشه اپا 26 27 ایزان نخی شوخی اپا 11 21 220 خب رقم 1 3 4 3 4 ایسه کارتا میکشیم 900 وارا 900 وارا نه صدی ورم مرمد ایسه کارتا میکشیم سه کارتا کشه نه صدی ورم مرمد میکنیم خویشمندو اپای پرنسس وارا دا چی خیلی اپا نه صدی ورم مرمد مرمد میکنیم خویشمندو نه صدی ورم خب نباشه هرش هم میکشیم هر سشتا میریم بوزی 300 ما دوام میکنیم بیست یک 22 21 و 22 خیلی بسو شما رقم 4 همین رقم پفتور میرم ای 5 بکشم اپای پرنسس 2 5 600 داریم اکای با 3 4 7 2 700 داریم اکای دو خودر 1 6 600 داریم 5 20 6 21 7 10 1 22 2 21 3 20 4 20 1 اکای دو خودر شما خب ایده کارتا میکشیم اپای پرنسس 2 5 0 0 اکای با 3 4 7 1800 اکای دو خودر 1 6 1800 2 10 3 11 4 20 5 11 6 20 7 31 1 20 7 و 31 اکای بسو شما اپای بسو مو دا پول میپرتیم پرتیم باشیم بیا şimdi daha şey rakam Nasıl çamlara? tamam. Yürümek ki kalk kapşın. Ha pardon müzik yapalım. Niye? اپای باز هفتار باشین اپای دو مو دا پول میپرتیم شما Hayır bol sufi. اپای باز اپای پرنسس خاطر کدوم
Apay prinsesa. Apay boss gufta gashna. Tamo apay prinsesa partiyonun ki maja hamara apay gufta gashna. Gab nesta apam boss bişi bo خوبه. شو بلوتوز انا Baba. بلوتوز Kmaya bo. Hı? Vallahi bu için tam da sevmem. çıkardın. Sich مشام کیش. نباشدیم. apay prinsesa apajon شما partiyem میکشیم کارترم. شو انا بروحم دايس بروز. مرا خولی را دا پیش مموندی. رفت گفته apay prinsesa بیچم پرفته. هزار دسته اومده apa. هفته یک کارت هم استشه Haftalarca yaşar arkadaşlar. اکای باس رقم 3 4 7 2 700 داریم. اکای عبدالقادر 1 6 1200 داریم. اپای پرنسس 2 5 600 داریم. زدگی آش بولسون. یک بیست دو بده دو بیست دو بده سه ده بده چهار بیست بده پنج یازده بده شش بیست بده هفت سه رقمی 7 اکای باس با 3 10 آش اف بولسون. چاوا شری نه همین رقم ها پافتور میریم. چی بنام بواده سه کدیستم var ayzı cazı şu زیغنش اپای پرنسس سلامتی من باشه کو. که باز آشت varamo oshi çava که باز varamo آت سیدانم امروز var zor bu kaçoma kendiga osh mega که apay prinsesa اکای با 3 4 7 3 و 600 داریم. اکای عبدالقادر 1 6 800 داریم. اپای پرنسس 2 5 0 0. akay از انجام 5 بازی داره akay 5 در بازی اکای داره از همچون پول تو اپارتمان میریم. بعد ایکون میریم. 1 10 2 12 3 22 4 20 5 20 6 3 valet 7 20 3 valet که اکای عبدالقادر رو شوا. اپای پرنسس آش بولدوگ نه اپا جون آش بولسون. اپای پرنسس پافتور باشه ما در پول میپرتونیم اپا جون.
پس نیست. نه اپا بازی را خودت گرم کرده سبدی کو یکی میبینی بودالش گرم شوا چی گفتی اپای پرنسسا؟ هفتور اپای پرنسسا پول میپرته. تمام اپا جان پول پرتونده سره دوره؟ خیلی هستشکم. اومدن اپای پرنسسا نه. اومد رفت بازی اپا جان ممکن راده بیاید تمام نه سلام. اکای باز رقم 3 4 7 دو 700 داریم اکای عبدالقادر یک 6800 داریم اپای پرنسسا 2 5 300 داریم رقم 7 21 1 20 2 11 3 10 4 22 5 20 6 20 4 اکای باز روش جواب پای پرنسس 300 دیگه قبولش که پرتاش ماشاءالله از من نویا بکشی. ها؟ من رفتم نویا بکشی. سه بو نیه. دو برا که باز کنی که برا که بخونی تاپه رفتم تا افای پرنسس دو بار پول پرتاش میشم اپای پرنسسا 300 دیگه ما دمه پرته اپا تمام هفتار بیا پای پرنسس خدا نباشی بازه چه بیان شانته 300 میپرته اپا هر شوشر لوچکش لوچ ممکنه تا مثلا ممکن نبوده اپا پرنسس گولی کش ممکن است اپا اپای پرنسس ممکن است سرگنه بازون رو 300 میپرته رفت نه ممکن در راه سلام اومده اپای پرنسسا
بخونم این پرا و پرا شکل نگاه میکنم. اکه باز رقم 3 4 7 3600 داریم. اکه عبدالقادر یک 6200 داریم. اپای پرنسس 2 5 600 داریم. رقم 5 21 یک خال دیگه شنه داده 6 10 7 10 1 21 ده 21 سه 20 4 21 4 تا توز 21 رقم 4 تا توز 21 برادر نه اپای پنیسه سوای خیلی گوته سه 4 تا توز 21 برادر هر 4 تا دامه کشیم رقم 5 1 ده 4 یک 4 5 اوکی. 1 2 4 5 سلامت باشه اتم قبل نیست اکل بخوده رقم 1 2 4 ای رقم 5 کرده میکشیم 4 توز 21 زدگی در آش شوم 1 2 3 4 5 6 7 8 9 5 20 1 20 10 12 4 10 اگر هیچ کنه داره درد 20 20 میکشم 5 کرده کشه 5 10 1 11 1 11 آشو چوا با 11 قادر ببرم اگه بخواه آخی مقصد اگر آدم یگان تشن بدرمت تو اومده نمیتونی سکم ها تو دارم پول دارم. اکه با خزون اول خالی میشه کردیم. خونشه اکه باز رقم 3 4 7 2 700 داریم. اکه عبدالقادر 1 6 2 400 داریم. اپای پرنسس 2 5 0 0 کل بخوده 2 400 دارم ده 21 3 11 4 22 5 10 6 20 7 12 1 20 4 و 22 اوکی حاضر که اکرام خالی میشه کم اکه باز 4 4 و 22 هم خیلی
علیکم سلام خوش اومدین اکو اپای پرنسس 2 و 5 پفتوره اپا 7 پاس اکای بوس گفته 7 دکی درویا پفتور اپای پرنسس فول پاتو 7 دکی درویا برو اکای اکنو دروی اکای اکنو دروی رقم یافت خوشمان هست خوشمان اکای بخا اکای اکرام خوشمان هست نمارمت میکنیم رقم 7 خولیه تمام اکای بخا جون پولتون اپارتیم $300 $300 نرخ کرده پریز ویگریش 1800 اپای پرنسس پول پارتو $1200 پرنسس اکای بخا راکتا جون شما رو میاد راکتش کنیم اکا اومد اپا اومدگی اپای پرنسس اکای بخا شما موندن اکا اپای پرنسس خودم دا گیر نوشته اکای پرنسس نه باز بوستم 5 کرا تکش میشه با شوزاده 5 تکش اپای پرنسس چند شده 2 و 5 اکای بوس رقم 3 4 7 3 و 600 داریم اکای عبدالقادر 1 6 1800 داریم اپای پرنسس 2 و 5 600 داریم 5 22 6 20 7 10 1 21 2 11 3 10 4 11 اپای پرنسس آش چوا اوشا اپای پرنسس نشیده کو جواب نیست اپای پرنسس
акай боз рақами 347 2700 дорем. акай Абдуқодир рақами 16 1200 дорем. акай принсеса 25 1800 дорем. Задагио шава. 6 20 7 22 1 10 2 11 3 11 14 5 22 вара хоҳишманд аста ахаим 5 вараштагай 7 картакаша меҳсади вара хоҳишманд аста акай Абдуқодир марамат карда. меҳсади вара бародаро. вара медрои акай ки Абдуқодир акай Абдуқодир эфирит хафой эфир тапешки шербача ин хеле эфир тапешка ки мақсад узи ма варара мекашам ҳафт 21 15 афабсия акай боз ош шава. акай ки Абдуқодирҷон акаҷон эфиротона пеш кинен акай мақсад ахи бистодагин мақсад ягон чила намебуда ҳози бо худат менаси ки вара ош шава акай боз рақами 347 3600 дорем. акай Абдуқодир 16 600 дорем. акай принсеса 25 1200. задаги дош 1 11 2 10 3 22 4 31 5 22 6 10 7 20 оши ҷону чавакай боз ош шава кам. пул дорамаш ош дорам. ки номаша Абдуқодир 600 дорем. ош оши чавака да ҳама дошава да акай принсесарам да акай Абдуқодирам да акай босам хоншатаға гап нест акай Абдуқодирҷон эфир тапеш карда бошӣ гап нест акай боз рақами 347 4500 дорем. акай Абдуқодир 160 шидем. акай принсеса 25 600 дорем. вара бо ҷазирша чор зада будам
های پرنسس دو پنجه هنه 25 6 20 7 23 1 21 2 10 3 11 4 20 7 داشت چوه باشه اکر بوس یا بردیگه پول پارتر رو اکر عبدالقدیر مودا پول میپرتیم اکر عبدالقدیر پس گفته نره دست آمد یک شش خوش دست بیا یکو که بوسنه میگه صغیره که فقط هم میکود آش یه بار احمد بده یه بار احمد با 1800 30,000 زدگه دستش اومدگه چند پفتوره یک 3 4 7 2 5 یک شش خوشمندو مرمد ولی اپای پرنسس میگه خیلی یه دست بیا اپاکو پس تنی میزنه من 13 کرتک شده بودم در بوزی لیکن با خود هوای زده 2 و 4 پس تنی زدگه یک شش خوشمندو مرمد 1800 زده بودم 30,000 با تیماره که بوده و 10,000 دیگه زد دیسیپلین خیستگم خیرم بیا آش همه دا آش شوه من نمیگم که تا قدر کس آش شوه همه دا آش شوه همه بازی کردیست همه پول پرت بازی داره یک شش خوشمندو مرمد مرمد میکنم شروع اینا یک شش یک شش خوشمندو مرمد یا حرکت موزیکا با کار زد بوده نه دستی من خیلی این آمده باشم دست مکرمه اومده باشه فقط روزای جمعه اپا نه اپا یا احمد بود کنم باور نمیکنم بگم که دست شما 30,000 گرفت با بده و 10,000 دیگه 2 4 فقط زد کن 13 کرده حاله واه اینجا ماده آیا بیزنس نیست احتمالی نه بیزنس بالای بیزنس شدن مشهورم من نمیم چی کار کنم حالا اپای پرنسس دست بگم زد خیلی صدر بلد رو کجا بود اپای پرنسس بگه یا سیلکات میپردم کانال 200 روبلاد رو давай то 30 одам аку очи радам estам ай гаррени бозӣ мера як канали 200 рубла дорем ай гаррени бад бозӣ мера пад музика кор мекунам Пай принцесса ولی پیچکی میزنم گفته вале перчатки мезанам میشه меша па میرم بریم تایی майлаш я меса па принцесса یک شش خوشمندو مرمد али дар бедон кадасиши یک شش خوشمندو مرمد شرای نرمه رمد یک شش هیچ کنمون حالی میبیایم ما هم جای کن اکر باز بازی مکنه کن یک شش خوشمندو مرمد یا
موقع کلونه کی یک شش اکرام بیا اکا زمستان نبوده دادر جون 3-4 دقیقه رو کنیم نون می‌خوره بود معروف همینه که اکرام 600 فرتا الو الو آماده استم که یا تا فرتا که اکرام هم؟ 1200 برا برادارا که تره میکشم اکای باز رقم 347 5400 داریم اکای پرنسس 250 اکای اکرام 16800 داریم چه میکشم؟ 14 اومدگه اکه اکرام پنج 20 6 22 7 20 1 20 2 21 3 10 4 11 6 و 22 اکرام اکای پرنسس ما را پول میپارتیم های پرنسس بیا ندونم ای بچه نسخه بزرده بس نیست که پرنسس خفه کردستی ها پرنسس ای واتساپ شسته کشم اومدم پارتوی که زدی آقا آره میشوم پاتا
فقط پرنسس پرتو. نه دیگه نمیگم. په 1800 پرتو 3 بار نمیگم. هزار 200 تومن. اکای باز رقم 3 4 7 4500 اکای پرنسس 2 5 600 داریم. اکای اکرام 1 6 1800 داریم. 7 3 دامبا 3 تا کمپیری چچه 1 10 2 22 3 22 انا واره 4 21 5 21 6 20 نه که می 3 دامه واره زوره بوجا زیر که اودا پشتیم میگون گولی کنه نمیگه میشه بیا من خودم همین کنتا گولی میکشم. هفت به 3 کمپیری شیرفروش ابی 7 به 3 دام اکای باسوش جوان. اپای پرنسسا اینو میکنتا ما چخه بگم لچی میکشم گل میکشی. ها نکیم یا بار گولید میکشم کارتارا میشه اپای پرنسسا تمام رفته اخیر 2 5 لچ لچ نکشه گولی کشه لچ نکشه گولی کشه تمام. ها گاب نیسته که اکرام جان لچ نمیکشه لش نمیکشیم گل میکشیم. اکای باز رقم 3 4 7 5400 داریم. اکای پرنسس 2 5 0 اکای اکرام 1 6 1200 داریم. رقم 1 کارتا میکشه رقم 1 31 دیدی رقم 1 رقم 2 21 رقم 3 10 رقم 4 22 رقم 5 دیدی اپای پرنسس 10 برومده رقم 6 10 برومده رقم 7 20 برومده دیدی رقم تا اپای پرنسس بو نگی رقم 1 31 اتی وزبینش گرفته اکرام اوشا ای اپای پرنسس کجا رفتی؟ زیغ میکنی چی رکلام هایم اینو چی زیغ میکنی اپا. اپای پرنسس جان مقصد جیلن اختانه اصلا ما مجبور تا نمیکنیم اگر جیلنتون باشه مرامت کنیم رقم 2 5 خوشمند و مرامت. رقم 2 5 اپای پرنسس رفتی توبه کردم پلومه بیاره دفعه دیگه بیا اپا بریدی اخری پلو. رقم 2 5 خوشمند و مرامت میکنیم. 2 5
2-5 مرامت. ده رقم دیگه خوشمندو مرامت میکنیم 2 و 5. دو و 5 خوشمندو مرامت. پای پرنسس اکر بوس میگه بیاد رقم مرا ویبر که مقصد من 2-5 میگیرم. رقم چند؟ 3 4 7 اپا ده رقم شبیه برکافه. خمی 2 و 5 خوشمندو مرامت. سه وافت هم میگرفته رقمی 2-4-5 اکه دیگه. اکه اکرام جان مقصد اکه جان گرفتن اکه. گیر سه وافت گرفته گیم پای پرنسس مقصد پول پارتا سه وافت دا پای پرنسس نایز 2-4-5 اکه کی باز. رقم چند زد؟ 1 زده بودم. پای پرنسس پول تا پارتا. نوله. اپای پرنسس چی می‌کنی؟ بام بخوام. پارتا بگفته میگه بگفتی نه آمده آمد 1200. اکای باز رقم 2 4 5 4 500 داریم. اکای پرنسس 3 و 7 600 داریم. اکای اکرام 1 6 2 400 داریم. 2 21 3 20 4 20 5 22 6 20 7 20 1 11. اینا چی میگه پای پرنسس؟ اینا 5 پریتنز نداره خودت عیب شکافته سی. اینا 22 زده ویگریش گرفته. اوشا اکای باز چی میگه پای پرنسس؟ آش شود. میگه من گوی پول نپرتو نگوی میگه خود دیده سی بطه چشمون اینا خیلی آش شود. اینا بیا پای پرنسس اکه باز کتی پرنسس رقمش علیش کرد هم 2-5 حوز علیش کردم با 5 زد 5 پای پرنسس بود بازگیری با 5 زد. ایش چی میگه که نخنده دیدی 5 نمرده که باز گو بیا رقمه من ده رقم شکی باز کن. بیا دست بکشیم بوس بین. خفا میکنم. اکای باز رقم 2 4 5 5 400 اکای پرنسس 3 و 7 0 0 اکای اکرام 1 6 1800. چند کشی؟ 5 نمیشه.
$800 نشد. نه اکا آبش 1200 داشته 1800 پلوس میشه 3000 با رقمات در رقم هم مینوس میکنن 2400 میفرویا. باز با بایدادی در رقم دیگه مینوس میکنن 1800 میفرویا. وقتا رقم‌های گرفته تو نمی‌سو کنیم که کی کی کرم. خب 5 زدن 5 میریم. تمام مرتجا فهمو باشه. نظر احمد برای فهمش. خب رقم 6 خیلی رقم 6 انا جورا 10 تا رقم 7 21 تا رقم 1 22 تا رقم 2 10 تا رقم 3 21 تا 4 10 تا 5 22 تا انا وارا 1 5 وارا خب وارا میدرویم کاس نفساری وارا پای پرنسس هم نفساری وارا میدروی اپا بول نپرتا اپا پرنسس سرم. اوگا اپا پرنسس همو اپارتا. میگه پول میگی چون که خیلی شد میگه همو رو بودی پارتا. 3 وارا همون اپارتا اپا چوکا دیگه لویا پارتا پای پرنسسا لانه لویا. مخصوم دا رقم 2 4 6 7 2 4 6 7 ده کای بوس رقم 4 6 7 4 6 کای کروم یا رقم 7 یا کاتازان کاتاگیر بیو لویا پارته بچه یک نیست آیاک میریم اکای کروم خب رقم 7 دانسته رقم 7 رقم 7 شاگردانی فکر نشگیز دیگه باش هر رو بتعریف شود میاد اکای باز 5 وارا درومات درا گرفتی 4 500 داریم اپای پرنسس از 3 گرفتی 600 داریم اکای اکرم 1 وارا درومات 4 6 گرفتی 0 خب کدای میزنه اوش گنده اوش میشود رقم 7 نبودیش که یک دو سه کدای میزنه 4 نیم از اوش خب رقم 1 انا که جوره جوی قزیقش اومده رقم 1 اینا دیدی 20 رقم 2 کای بوس اینا جوره 12 تا رقم 3 پای پرنسسا انا 11 تا کو رقم 4 یکای کروم 11 تا ایشان رقم 5 کای بوس ایشان 11 تا 6 11 تا انا جو رقم یکا اوش میگیم 4 نیم از اور اکای اکرم اوش چه واکا 4000 یا 21 نداده. 4 تا با دیگه یک شش نپنج نداده. 4 تا جگم 21 رقم 7 کاره میگرفت 10 باشه چه ریسکی لازمی.
بعد دیوار باز رقم میگیرم. سه کارتا که تریس کردم. بله همه رقم را نشد گیر. خب روشن میخوای که باشه یک شش اکی اکرامای. خب 3 4 7 باز بودن. 3 4 7 اکل باز. خب 2 5 اپای پرنسسا. همه خیلی اپای پرنسسا. تمام رفتیم. رقم میده کارتا میکشیم کدای میزنه اوش. اکای باز رقم 3 4 7 3 و 600 داریم. اکای اکرام 1 6 3 و 900 اپای پرنسس 2 5 9. خب رقم میده 11. رقم 3 10 4 20 5 22 6 11 7 20 1 21. انا جوا رقم 5 و 22. اپای پرنسس اوش شوا. رقم 6 کارتاکش میشه. سکور جواب تیرا آواز میشه چی گفتی. سکور جواب تیرا با پای پرنسسا. اکای باز 3 4 7 2 700 اکای اکرام 1 6 3 و 300 اپای پرنسس 2 و 5 1200. خب 5 6 20 7 10 1 20 2 20 3 23 4 20 5 21 3 osh. باز شوا. اینو واتساپ جواب ده. دونیم از آن شفاف چند تا روزه؟ کیا؟ تو؟ ام. 3 و 300 رفت. دونیم از آن شفاف سه سه شخه 3 و 300 رفت. شروع 500. دوبار بسته سه سه آزی مینوس آه خبری دونیم تاش چند باشه چند شد گشت من هازی مینوس کنی 200 و 200 دیگه شما. 2400 من پرتم شد 2400 من پرتم تکب قابل نمیشکم با خیده یا دو رقم سال پر در رقمش استخاف کنیم اونو خیلی هم پرت میشه تو پیواد میکنم. رقم بود کنم خب رقمی 200 من پرتم شد 3 زدن 4 میکشیم. 200 خاطر 600 نمیدونم. 300 چمان 2400 من پرتم شد خب خونش اکای باز رقم 3 4 7 3 و 600 اکای اکرام 1 6 300 اپای پرنسس 2 و 5 600. 14 5 20 6 10 7 10 1 11 2 11 3 23 3 بار دیگه آش. آه که از پفت کلشه. پرتو سرپول تا 1400 300 داریم مقصد 300 آه که اکرام هر در اکانت پفته باشه 300 دیگه ابراد پرتو. هم میشه که اکرام هر در اکانت پفته باشه 300 دیگه پرتی ابراد. تمام کارتا کشیدن میگیم رقم 300 باید 4 میکشیم.
Akay boz. Ona mı da ki? کی زد؟ حاجی رقم 3 زد بو. Akay boz. 2 بار دیمدم 3 زد اکای بوس. Parto. Então, gente. Aqui é processado por parto. Partof yok partof. Parto. Partoftan. No. Akay boz رقم 3 4 7 4 500 akay eklom 1600 apay prinsesa 2500 4 10 5 20 6 22 7 11 1 21 2 22 3 20 اینا بیاورم. خب 6 2 شما نزدم. شش دو ورش دیگه خویشمندو مرامد نقصادی ورم کای بوز وردش خیلی نه سادی ورم مرامد خب نه با شهرش جمعه کشم. خب هرش هم میکشم. 6 دوده کامش میزنه اوش. خب رقم 6 20 رقم 2 20 یه بار دیگه خب 6 2 6 2 6 2 6 10 2 21 2 با 21 پای پرنسسا اوش جان خب هفتار باشه اکای اکرام پلن پاتش خیلی دامون مرام باشه اکای اکرام جون پافتور باشه اکم و دا پول بپرتن شما Çaka. اوشاوا اکای اکرام جون دا پول بپرتن Oşava. Oşava. Pay prinsesa. Var mekani oşu çava. پاس گفته اکای اکرام İn. رقم 1 6 خویشمندو مرامد 1 6 خویشمندو مرامد میکنیم Pasti ki. Ha şöyle pasti. Kapabi. Kam namandı. Dora namaldım. 1 6 خویشمندو مرامد Bir zerreş tamam şu. کی با 1 6 مرامد خویشمند است رقم 1 6 Yak şaşmar ama. Fatih badi 5 medran. Okay Google let's go. Kes. یک شش خویشمند و مرامد رقم 1 6 مرامد میکنیم
خویشمندم مرا چکار نبودم بگو به کفر زدم به کی تو برو زدیم رقم یک شش خویشمندم مرا خیلی نمیزنه که آخوی یک شش خویشمندم مرا میکنم یک شش دیگه میشه شعرهای نرمر آمد یک شش مرامت میکنیم خویشمند و رقم یک شش یا حرکت شروع نه رقم یک ششم مرامت یک ششم مرامت خویشمندو شعرهای نر یک شش مرمد مرامت میکنیم خویشمندو رقم یک شش یا حرکت یک شش خویشمندو مرامت رقم یک شش خویشمندو مرامت یا حرکت میکنیم شروع نه مرامت میکنیم خویشمندو رقم یک شش خولیه رقم یک شش مرمد شعرهای نر خویشمندو رقم یک شش مرامت میکنیم یا حرکت میکنیم خویشمندو رقم یک شش مرامت رقم یک شش مرامت خویشمندو یا حرکت شروع نر شعرهای نر یا حرکت رقم یک شش یا حرکت اون چیزا تکون اونو بزرگ میکنم خیلی رام kalma. سامسون Apşan dene kan. Kulu kulu.
چه کم کنم نه یک سال هنگی ناموشی کم بزن گو کنم خیلی مایده باشم یک ششم مرمت خویش ماندو abi rallik mezen tek yakın olmanı buraya. onun eneği ve çişine gel telefonda kapsası geleyim bakayım Ne rallik? kapsası geleyim bakayım onun kapsasına koşayım یک شش خویشمندم مرمت میکنیم Hamile mi patmışsın sakata gibi? خیلی kapsasız çıkalım Ya mankit. Bilemeyecek hamle şuraya. Şehre ne arkadaşın arasın ya. Tamam şey. Bekleş. Began vereyim. Ne lan? Benim bir mi gözünüş? Akam یک شش Şaka خویشمندم مرمت Hiç şişti mi önce? چاقچاق داریم کاپا یک شش ایلون که از دو خون کده سر بگیرم یک شش خویشمندم مرمت Jak şaş maraman. در رقمی دیگه یک ششم مرمت یک شش خویشمندم مرمت یک شش خویشمندم مرمت میکنیم خویشمندم مرمت رقم یک شش یاره کرد Şehre nereye hareket var olar hocam? مرمت میکنیم شروع نه رقم یک ششم میگیریم یک ششم مرمت خویشمندم یه حرکت میکنیم شروع نه یک ششم میگیریم شروع نه رقم یک شش خویشمندم مرمت رقم یک شش خویشمندم مرمت
یک ششم آرامد میکنم شیروی نه. روشنش نیست تا نه هست نه دیدون داشته نه بسه یک ششم آرامد خویش ماندو. اکای توجیدین شش میگیرم مرامت که اکای توجیدین مرامت یا رقم یک خوله خوشمند و مرامت یه رقم یک یا رقم یک خوشمند و مرامت اکای توجیدین جون اکای پولتون اپا افتان میگیرین شما یا رقم یک گیری یک دری بچه 300 پارتا فقط بگیدم چند داره که پرنسسه 300 یک اکای تویر 300 یک چند کارتا کشم باید ها؟ چون داره اکای پرنسس ازا 56 کارتا پشه 5 4 5 کنی زن خود اکای پرنسس 5 6 کارتا کشه 6 کارتا پشه یک اکای پرنسس اکای بوس رقم 3 4 7 3 و 600 داریم اکای پرنسس 1 2 5 900 داریم اکای توجیدین 6 0 زدگی او شابه 6 10 7 22 1 22 2 21 3 10 4 20 5 20 رقم 2 1 7 1 7 1 900 برا خویشمن استه 900 برا 900 برام ادرین 7 کارتا کشه 900 برا مرام اکای توجیدین برا دامه درو یکن 900
تقریبا تبیار از فوکوس شبی نمیکنه بعدش میکشم چند تای باشد تبیار چند تای؟ دو تبیار تمام یا تایی میزنه یا تبیار کدام ژلانش باشه کشو شد کنه هر دشم اگر ژلان باشه Var ona durmadı. انشالله برم Bu su kadar. رقم 7 21 آشچا رقم 1 27 Akay boso şu aka. Akay tocudin paftoren apay prinsesa paftoren. Kartara ne kaşın? Akay tocudin paftor buşun o da pul me pare tamam pul me patuna. من گرد نیست که تاجیدیم Bay prinsesa şunu paftoren apa. دو پنج پفتور یک نگی رقم 1 خالیه Ya rakam ya koğuşmandom ama. Ya rakam ya marama çerina. Bir kişi bulmuş. شرای نه مرم مرم یه رقم 1 Oh maşallah. بیا خیلی سر دستکی بیا بیا وای معنی خودش وای که او گردت کرد که رمه می سوزد گریشه رفتن آخیران بازی چی برادرو Akay tocudin kartof bulacak. نه خواه Akay tocudin şumu bugzarın. برادرها آخیران بازی همین ما پس ای 5 پس که اپای پرنسسا اپای پرنسسا که باز میکشم تا نه آخیران بازی فرجم بس میکنم پناه همت به خدا میشه هم دیگه سه رقمی دارم Şaşamam ben onu. Şaşa kuşum falan ne? هفت زده بودم Ya kartta kaşa. Akay boss rakam 3 4 7 4 5 برن akay prinsesa 1 2 5 9 9. یک 21 دو 12 سه 22 4 21 5 20 7 20 اکای باسو جان 1500 نه 1800 یکم کمی نداره آش چاوا Hoş çalar. نه 20 بده چند تا داری؟ سه کس چند تا شکل دامجانشان میفرستد. برادرها اکای باس شانسی داره Şaş sesler doğru akay WhatsApp da bulamayız.
باقی مانده در پناه الله بعد افطار بازی 200 روبله سر میشه و همه تحصیل کردن پرتم همه تونا با میبینیم کی؟ کی؟ هسته؟ اپای پرنسسا مقصد سیلکای 200 روبله را می پرتمیم بگه بدرو اونجا در بازی زور میشه پرفکت همه کسا نغزمونه بعد افطار فیلم میشه